أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الدعاء نصف الليل. مانا بۇ دۇئا قىلىشنىڭكى ناھايىتى ياخشى ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. كېچىنىڭكى يېرىمىدا. يەنى كېچىنىڭكى يېرىم بولغان ۋاقىت ئۆزىدە ئۇخلاي قوپۇپ بۇ ئادەم مۇشۇنداق دۇئا قىلسا، بۇنىڭكى ساۋابى مانا قانداق بولىدۇ، قانداق ئىشلار بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: چۈشىدۇ بىزنىڭكى رەببىمىز تابارەك ۋە تائالا ھەر كېچە بىرىنچى قات، يەنى ساما دۇنيا، ئەڭ يېقىن ئاسمان بولغان، يەنى بىرىنچى قاتقا بىزنىڭكى رەببىمىز ھەر كېچىسى شۇ چۈشىدۇ، دەيدۇ ئەمدى. يەنى ئول بىر زاماندىكى قېپ قالىدۇ كېچىنىڭكى ئاخىرقى ئۈچتىن بىرى. كېچىنىڭكى ئاخىرقى ئۈچتىن بىرى قېپ قالغان ۋاقتىدا بىزنىڭكى رەببىمىز ھەر كېچىسى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بىرىنچى دۇنيانىڭ ئۆزىگە چۈشۈپچۇ تۇرىدۇ دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى نەچچە قېتىم ئۆتكەن. بۇ يەردە بىزنىڭكى رەببىمىز مانا چۈشۈپ تۇرىدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە ھېلىقى ئەمەلىيەتتە ھېلىقى بىر نەرسە، ھېلىقى ماددىي نەرسە كېرەكنىڭكى ئۆزى مانا تۆپىدىن تەختىگە چۈشتى دېگەنلىكچۇ ئەمەس. چۈنكى ئاللا تائالا ھەر قانداق جىسىم، ھەر قانداق مانا ئەيىب، نۇقسان، ئاجىزلىقتىن نېمە ئۇ پاك. ئۇ زاتنىڭ ئۆزىنى بىر يەردە بار، بىر يەرگە چۈشتى، ماڭدى، چىقتى دېگىلىچۇ بولمايدۇ. بۇ پەقەت ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى مانا ئەڭ ئاجىز بولغان جىسىمدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنىڭكى نېمىسى ئۇ سۈپىتى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە بىزنىڭكى رەببىمىز مانا ھەر كېچىسى بىرىنچى قات ئاسمانغا چۈشىدۇ دېگىنى، يەنى بىزنىڭكى رەببىمىزنىڭكى رەھمىتى مانا ھەر كېچىسى بىرىنچى قاتقا، يەنى ئاللا تائالا ئۆزىنىڭ رەھمىتىنى شۇ كۈنلەرنىڭ شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ يەرگە نېمە قىلىدۇ؟ چۈشۈرىدۇ. ياكى بولمايدۇ، رەھمەت پەيغەمبەرنىڭ، پەيغەمبەر، يەنى رەھمەت پەرىشتەنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە چۈشۈرىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا كېچىنىڭكى ئاخىرقى ئۈچتىن بىرى. كېچىنىڭكى ئاخىرقى ئۈچتىن بىرى قېپ قالغان ۋاقتى ئۆزىدە بۇ نېمە قىلىدۇ؟ ئاللا تائالانىڭ رەھمىتىچۇ چۈشۈپ تۇرىدۇ. رەھمىتى چۈشىدۇ. ياكى رەھمەتكە مەسئۇل بولغان پەرىشتەلەرچۇ چۈشىدۇ. چۈشۈپ دەيدۇ: من يدعوني فأستجيب له، من يسألني فأعطيه، من يستغفرني فأغفر له دەپ مۇشۇنداق گەپنىچۇ دەپ تۇرىدۇ. يەنى كىم ماڭا دۇئا قىلىدۇ؟ دۇئا قىلسا، مەن ئۇ ئادەمنىڭ دۇئاسىنىچۇ ئىجابەت قىلىمەن. كىم مەندىن سورايدۇ؟ سورىسا، شۇ ئادەمگە سورىغان نەرسىنى بېرىمەن. كىم ماڭا ئىستىغپار ئېيتىدۇ؟ ئېيتسا، مەن ئۇ ئادەمنىڭكى گۇناھىنىچۇ كۆچۈرۈپ، مانا يوقچۇ قىلىمەن. كىم ئۇ؟ دەپ، مانا ئاللا تائالا مۇشۇ گەپنى، مانا ئۆزىنىڭكى رەھمىتىدىن، رەھمەت قىلىشتىن ئىبارەت بولغان ياكى پەرىشتەنى ئەۋەتىش ئارقىلىق، مانا مۇشۇ گەپنى ئۆزى نېمە قىلىپ تۇرىدۇ؟ مانا ھەر كېچىنىڭ ئۆزىدە كېچىنىڭكى ئاخىرىنىڭكى ئۈچتىن بىرى، يەنى كېچىنىڭكى يېرىمىدىن كېيىن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىشچۇ بوپچۇ تۇرىدۇ. يەنى كېچىنىڭكى يېرىم بولغان ۋاقىت ئۆزىدە، يېرىمدىن كېيىن، يېرىم بولغان ۋاقىت ئۆزىدە دۇئا قىلسا، دۇئانىڭكى ئىجابەت بولىدىغان ۋاقتىچۇ مانا مۇشۇ. مانا مۇشۇنداق كاتتا بىر نېمە ئۇ جاي بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە كېچىنىڭكى ئاخىرىدىكى ئۈچتىن بىرى دېدى. ئەمدى بۇ يەردە بابنىڭكى ئۆزىدە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ كېچىنىڭكى يېرىمىدا دۇئا قىلسا، بۇنىڭكى ئەپزەل ئىكەنلىكى قانداق ئىسپاتلىنىدۇ، قانداق بولىدۇ دەپ، نىسپەل لەيلى دەپ بۇ يەردە نېمە قىلدى؟ بۇ يەردە بابچۇ قويدى. ئەمدى بۇ يەردە نىسپەل لەيل دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مانا كېچىنىڭكى يېرىمىدا نېمە قىلدى؟ قوپتى دېگەن سۈرە مۇززەممىلدىچۇ ئاشۇ ئايەتچۇ بار. شۇ ئايەتكە ئاساسەن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا بۇ بابنى شۇ يەردە قويۇپ، بۇ يەردىكى كېچىنىڭكى ئاخىرقىنىڭكى ئۈچتىن بىرى دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ يەنى ئاخىرقى ئۈچتىن بىرى دېگەن گەپ. يەنى كېچىنىڭكى يېرىمىدىن كېيىنكى ۋاقىتچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ كېچىنىڭكى يېرىمى دېگەن گەپ ئايەتنىڭكى چىققان بولسا، ئۇنىڭكى ئاشۇ تاڭ ئېتىشتىن بۇرۇنقى، مانا ئاشۇ تاڭ ئېتىشتىن بۇرۇنقى ۋاقىت كەلگۈچە بولغان كېچىنىڭكى ئاخىرىنىڭكى ئۈچتىن بىرى بولىدۇ. بۇ يېرىمىغۇچۇ بولغان بولىدۇ. كېچىنىڭكى يېرىمىدىن ئىبارەتغۇچۇ بولغان بولىدۇ، دەپ، شۇڭا ئىمام بۇخارىي بۇ بابنىڭ ئۆزىدە نىسفۇل لەيل دېيىشى، بۇ يەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كېچىنىڭكى ئاخىرىنىڭكى ئۈچتىن بىرى دېگەن گەپ، يەنى كېچىنىڭكى ئاخىرىدىن، يەنى يېرىمىدىن كېيىنكى ئۈچتىن بىرى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىرى بولغان بولىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. شۇڭا بۇنداق دەپ كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم بولۇپمۇ مۇشۇ تاڭ ئېتىشتىن بۇرۇن، ۋە تاڭ ئېتىشتىن بۇرۇن شۇ، ئۇ ئادەملەرنىڭ ئۆزى ئاخشىمى بالدۇر ئۇخلاپ، مانا ئەتىسى مانا بالدۇر ھېچ بولمىدى دېگەندە تاڭ ئېتىشتىن بۇرۇن بىر يېرىم، بىرەر سائەت بۇرۇن مۇشۇنداق قوپۇپ، مۇشۇنداق دۇئا قىلىپ، تەھەججۇد ناماز ئوقۇپ، مانا مۇشۇنداق قىلسا، مانا مۇشۇ ئاللا تائالانىڭكى رەھمەت پەيغەمبىرى بولغان پەيغەمبەرنىڭ ۋاسىتىسى ئارقىلىق ئاللا تائالا دەيدىغان مۇشۇ ۋاقىتقا نېمە بولىدۇ؟ مۇشەررەپ بولىدۇ. شۇڭا دۇئانىڭكى ئىجابەت بولۇشنىڭكى بىر سەۋەبى مانا مۇشۇچۇ شۇ. مۇشۇ شۇ. بولۇپمۇ كېچىنىڭكى ئاخىرقى، كېچىنىڭكى ئاخىر يېرىم بولغاندىن كېيىن قوپۇپ، ئاشۇ قىلغان دۇئانىڭكى ئۆزى جەزمەن نېمە ئۇ؟ ئىجابەت. نېمە ئۇ ئىجابەت؟ چۈنكى مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ھەم ئاللا نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەنكى، مانا ئاللا تائالا مۇشۇنداق دەپ تۇردىكى، كىم ماڭا دۇئا قىلىدۇ، كىم مەندىن سورايدۇ، كىم ماڭا ئىستىغپار ئېيتىدۇ، مەن ئۇ ئادەمنىڭ شۇ نەرسە قىلىپ بېرىمەن. ئۇ ۋاقىت قاچانلىق بولىدۇ؟ كېچىنىڭكى ئاخىرقى، ئۇ نېمە، كېچىنىڭكى يېرىمىدىن كېيىن، ئايەتكە ئاساسەن، يەنى كېچىنىڭكى يېرىمىدىن كېيىن دېگەن گەپ، يەنى ئۈچتىن بىرى بولغان، ئاخىرقى ئۈچتىن بىرىدىن كېيىن. يەنى ئاخىر ئۈچتىن بىرىنىڭكى نېمىسى، ئۈچتىن بىرىنىڭكى ئاخىرقى ئۈچتىن بىرى بولغان ۋاقىت ئۆزىدە. يەنى يېرىمى، ئاخىرقى ئۈچتىن بىرى دېگەن گەپ ئۈچ پارچە قىلسا، يەنى يېرىمدىن كېيىن بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە قىلغان دۇئانىڭ ئۆزى رەسمىي نېمە؟ ئىجابەت. مانا مۇشۇ ۋاقىت قوپۇپ، رەسمىي تاھارەت ئېلىپ، مانا مۇشۇنداق ناماز ئوقۇپ، تەھەججۇد ئوقۇپ، قۇرئان ئوقۇپ، ئىبادەت قىلىپ، مۇشۇنداق دەرس بىر نەرسە كېرەكنى ئوقۇپ، مانا مۇشۇ ۋاقىت قىلغان دۇئانىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئىجابەتچۇ بولىدۇ ئەمدى. رەسمىي نېمە ئۇ؟ ئىجابەت. بابۇ دۇئائى ئىندەل خالائى. مانا بۇ دۇئا قىلىشنىڭ مەشرۇ ئىكەنلىكىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. خالاغا كىرگەن ۋاقتىدا، يەنى خالاغا كىرىمەن دەپ نىيەت قىلغان ۋاقتىدا، يەنى ئىرادە قىلغان ۋاقتىدا، بۇ ھېلىقى خالاغا كىرىپ بولغاندىن كېيىن ئەمەس، يەنى خالاغا كىرىمەن دەپ شۇنداق نىيەت قىلىپ، شۇنداق ئىرادە قىلغان ۋاقتىدا دۇئا قىلسا، ئۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنى ئۇ چاغدا قايسى دۇئانى قىلىمىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ توغرۇلۇق قانداق دۇئانى قىلىڭلار دەپ تەلىم بەرگەن. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنە ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كىرسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام خالاغا كىرسە. يەنى خالاغا كىرسە دېگەن گەپ، يەنى كىرىپ بولغاندىن كېيىن دېگەن گەپ بولىدۇ. لېكىن بۇ خالاغا كىرسە دېگەن گەپ، خالاغا كىرىشنى ئىرادە قىلسا. يەنى ئەمدى مەن تەرەت قىساپ كەتتى ياكى تەرەت ئالىمەن دەپ مۇشۇنى ئىرادە قىلىپ، مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى دېسىكى، «اللهم إني أعوذ بك من الخبث والخبائث» دەپ، مەن مۇشۇ گەپنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى. دەيدۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ ھەدىسنىڭكى زاھىرىنىڭ ئۆزىدە خالاغا كىرسە دېگەن گەپنىڭ ئۆزىنىڭ كىرىشىنى ئىرادە قىلغان ۋاقتى ئۆزىدە دەيمىز دېسە، بۇ يەردە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى خالاغا كىرىپ بولغاندىن كېيىن نېمە دېگەنلىكىنى شۇ بىلمەيدۇ. مانا، ھېچكىم بىلمەيدۇ، بىر ئادەم خالاغا ئىشىكنى تاقىۋاتىدۇ، ئۇ يەردە نېمە دەيدۇ، ئۇنى بىلگىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام خالاغا كىرگەن ۋاقتى مۇشۇنداق دەيتتى دېگەن گەپ، مەنمۇ بىللە كىرتىم يەنە دېگەن ئۇنداق بولمايدۇ. مانا مۇشۇ ئەھۋالغا ئاساسەن، بۇ يەردە خالاغا كىرسە دېگەن گەپ، يەنى خالاغا كىرىشنى ئىرادە قىلسا. ئەمدى مەن خالاغا كىرىمەن دەپ شۇ تەرەپكە مېڭىپ، ئاشتاق كىرىپ، يەنى ھېلىقى ئىشىكتىن بۇرۇن كىرىمەن دەپ سول تەرەپتىن مۇشتاق بېسىپ كىرىشنىڭ ئالدى ۋاقتى ئۆزىدە مۇشۇ دۇئانىكى، «اللهم إني أعوذ بك من الخبث والخبائث» دېگەن مانا مۇشۇ دۇئانى شۇ قىلىتتى دەپ مۇشۇنداقچۇ نېمە ئېيتىمىز، ئۇنىڭغا مەنە ئېيتىمىز. ئەمدى بۇ دۇئانىڭ ئۆزى يۇقىرىدا بىر قانچە قېتىمچە ئۆتتى، ماۋۇ ھەدىسنىڭ ئۆزى. ئى ئاللا، جەزمەن مەن سىلىگە بېقىنىمەن. سىلىگە بېقىنىمەن. مانا خۇبۇستىن. خۇبۇس، يەنى يامان، ئەسكى، پاسكىنا، مۇشۇنداق جىن شاياتىن، مۇشۇ نېمىدىن، مەخلۇقاتلاردىن، يەنى ئەركەكلەردىن ۋە شۇنىڭدەك خابائىسكى، يەنى خابائىس دېگەن گەپ خەبىسەتۇننىڭكى جەمئىيسى مۇئەننەس بولىدۇ. يەنى شۇ ئەسكى، يامان، ئاشۇنداق جىن، شاياتىن ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئاشۇنداق نېمە قىلىدىغان، ئادەمگە زەرەر يەتكۈزىدىغان، ئاشۇ خانىلاردا ياشايدىغان ھەر خىل ھاشاراتلار بار. شۇ ھاشاراتلارنىڭكى مانا ئەركىكى ۋە چىشلىرى، ئۇنىڭدىن باشقا مانا ئاشۇ ھېلىقى ئۆلىمالىرىمىزنىڭ ئاشۇنداق مەنە ئېيتقاندەك، ئۇنىڭدىن باشقا جىن شاياتىنلارنىڭكى ئەركەك ۋە چىشلىرى. مانا مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان ئۇ جىن شاياتىن ئۆزى ياشايدىغان يەر نېمە؟ پاسكىنا يەردە ياشايدۇ. پاسكىنا يەردىچۇ ياشايدۇ. پاسكىنا يەردە ياشايدىغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن بىز ئۇ يەرگە كىرگەندىكىن، ئەگەر ئۇ شەيتاننىڭ ئۆزى، ئۇ جىنلارنىڭ ئۆزى ئۇ يەردە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بىز ئۇقماي ئۇنى دەسسەپ نېمە قىلىپ قالغان بولساق، ئۇ يەردە جان شەيتاننىڭ، جىمىنىڭكى، جىننىڭكى ئۆزى بىزگە مانا ئۇ چاپلىشىپ، ئاندىن كېيىن بىزنى كېسەل قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىپ قويىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇ خالانى، ئۇنىڭدىن باشقا شۇنداق بىر جايلارنىڭكى ئۆزىنى قانداق قىلىشىمىز كېرەك؟ ناھايىتى پاكىز تۇتۇشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرسەتكەن مۇشۇنداق دۇئانىچۇ قىپچۇ تۇرۇشىمىز كېرەك. ئاندىن كېيىن شۇ نېمە، جىن چاپلىشىپتۇ، يا جىن نېمە قىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇنىڭدىن ساقلىنىپچۇ قالىمىز. بابۇ ما يەقۇلۇ ئىزا ئەسبەھە. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، دەيدۇ ئۇ ئادەم قاچانكى تاڭ ئاتتۇرسا. يەنى كېچىسى، يەنى ئاخشىمى ئۇخلاپ، ئۇنىڭدىن كېيىن تاڭ ئاتتۇرغاندىن كېيىن مېنى نېمىنى دەيدۇ؟ نېمىنى دەيدۇ؟ يەنى شۇ قوپقان پېتى ماڭامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. يەنى ئىسلام دىنىمىز بۇ ئومۇميۈزلۈك، يەنى بۇ بىر خاس ياكى بولمايدۇ، بۇ دىننىڭكى ئۆزى پەقەت بەندە بىلەن ئاللانىڭكى ئوتتۇرىسىدىكى نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، ئىبادەتنى تەڭشەيدىغان بىر دىن ئەمەس. بۇ دىننىڭكى ئۆزى تا ئۇنىڭكى ئەڭ چوڭى بولغان، يۇقىرى بولغان مانا ئىمان، مانا ئاللا خالىقنىڭكى قانداق دەپ تونۇيمىز. شۇنىڭدىن باشلاپ ئۇنىڭكى ئەڭ تۆۋەن كىچىكى بولغان خالاغا كىرىشتە قانداق دەپ كىرىمىز، قانداق كىرىمىز، ئوڭ پۇت بىلەنمۇ، سول پۇت بىلەنمۇ، مانا قانداق. ئۇنىڭدىن باشقا، مانا ئۇخلاشنىڭ ئالدىدا نېمە دەيمىز؟ ئۇخلىغان ۋاقتىدا، يوتقان كەلگەن ۋاقتىدا نېمە دەيمىز؟ ۋە ئۇنىڭدىن باشقا، ئۇخلاپ بولغاندىن كېيىن ياكى بولمايدۇ، كېچىنىڭكى ئوتتۇرىدا ئويغىنىپ كەتسەك نېمە دەيمىز؟ شۇنىڭدەك، مانا ئۇخلاپ بولغاندىن كېيىن تاڭ ئاتقان ۋاقتىمىزدا نېمە دەيمىز دېگەندەك، مانا مۇشۇ ئىشنىڭكى ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئوتتۇرىغا قويۇپ، بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقتىمىزدا ئۆزىنىڭ قىلماقچى بولغان ئىشىنى جەزمەن رەتلىك، مەرتىۋىلىك، نىزاملىق، تۈزۈملۈكچۇ بولسۇن دېگەن، ئۇنداق قالايمىقان، ئۇنداقچۇ بولمىسۇن دېگەن ئۈستىدە بولىدۇ. ئەمدى مۇشۇنى قارىغان ۋاقتىدا، مۇشۇنى قارا، ئىسلام دىنىمىزنىڭكى مانا بۇ قانۇنىيىتى، ئىسلام دىن ھېچقانداق ۋاقتىدا بىر ئادەمنىڭكى ئۆلگەن، تىرىلگەندىن تارتىپ، تۇغۇلغاندىن تارتىپ ياكى تۇغۇلۇشنىڭ ئالدىدىن تارتىپ، مانا ئانىسىنىڭكى قورسىقىغا، مانا ھامىلىدار بولغاندىن تارتىپ، تا قەبرىسىگە كىرگۈچىلىك بولغان بارلىق نەرسە ئۆزىگە، ئۆزىگىنىڭكى شەخسىيىتىگە، ئۆزىنىڭكى ئائىلىسىغا، ئاتا-ئانىسىغا ۋە تۇغقانلىرىغا، قولۇم-قوشنىلىرىغا، مىللىتىگە، جەمئىيىتىگە، ئىنسانىيەتكە ۋە قالغان مەخلۇقاتلارغا قانداق مۇئامىلە قىلىشنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىز مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى ئۆگىتىدىغان گەپ. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۆگىتىدۇ. ئۆگەتكەندىن كېيىن بۇ ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى مانا دۇنياۋى خاراكتېرلىك، ئىنسانىيەتنىڭكى ئىنسانغا لايىق بولغان، مانا پۈتۈن ھاياتىغا ئۇجۇر-بۇجۇرىنىڭ ھېچقانداق بىر تەرىپى قالمايدىغان، ھەممە توغرىلىق گەپ قىلىدىغان، ھەممە نەرسىنىڭ ئۆزىنى مانا توغرىسىنى بەلگىلەپ بېرىدىغان بىر نېمە ئۇ دىن. بۇ توغرىلىق ئىسلام دىنىمىزنىڭكى مانا بىر ئىنسانغا لازىم بولغان بىر ھېچقانداق بىر تەرىپىنىڭكى ئۆزىنى ياكى ئانداق قىلسۇن، مانداق قىلمىسۇن، ئۇ توغرا گەپ قىلمايدىغان تەرىپىچۇ يوق. ھەممە تەرەپ نېمە قىلغان؟ ئۆزى شۇ ئالغان. مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ ئومۇمىي ۋە ئام، ئام بولغان ۋە شۇنىڭدەك پۈتۈن ھەممە ھاياتنىڭكى پۈتۈن تارماقلىرى، چوڭ-كىچىك، مانا ئۇششاق-چوڭ، شۇنىڭدەك كۆز كۆرۈنسۇن، كۆرۈنمىسۇن، ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان ئومۇمىي شۇمۇل بولغان بىر نېمە ئۇ؟ دىن. دىن بولغاندىكىن شۇڭا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىدىمۇ خالا كىرگەن ۋاقتىدا قانداق دەيمىز، تاڭ ئاتتۇرغان ۋاقتىدا قانداق نېمىنى ئوقۇيمىز، شۇنىڭدەك مانا ئۇخلاشتىن بۇرۇن نېمە دەيمىز، ياتقان ۋاقتىدا قا تەرەپنى بېسىپ ياتىمىز، نېمىنى ئوقۇپ ياتىمىز دېگەنلىدەك مۇشۇ تەلىماتنىڭ ھەممىنى نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ئۆگىتىدىغان گەپ. ئەمدى بۇ ئۆگەتكەننىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ بىر سۈننەت ۋە شۇنىڭدەك بۇ بىر مۇستەھەب. بۇ نېمە مۇستەھەب؟ بەزى ھەدىس ئىنكار قىلغان، مۇشۇ دىنىمىزغا ئۆچ بولغان ئادەمنىڭ ئۆزى مانا نېمە دەيدىكەن بۇنىڭغا؟ مۇشۇنداق جىق نەرسە قانداق ۋاقىت دەپ بېرىدۇ؟ سېنىڭدەك ئادەم، سېنىڭكى قەلبىڭ بۇنى قوبۇل قىلمىغاندىكىن ساڭا تەس كېلىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن؟ خۇلىقال، نېمە، ھەر قانداق ئىنساننىڭ ئۆزى نېمىگە يارىتىلغان بولسا، شۇ ئاسان بولىدۇ. مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ئىمانى بار كىشىنىڭ ئۆزى مۇشۇنداق چوڭ بولسۇن، كىچىك بولسۇن ياكى ئۇ جىق بولسۇن ياكى ئاز بولسۇن، ئۇ نەرسىنى بىلىپلا قالسا، ئۇ ئادەمگە نىسبەتەن نېمە ئۇ؟ ئۇنى ناھايىتى ئاسان. ھېچقانداق بىر نەرسە كەتمەيدۇ. مانا مۇشۇنداق، مانا ياتقان ۋاقتىدا بىر يا 50 سېكۇنت ياكى 1 مىنۇت، 1-2 مىنۇتنىڭكى ئىچىدە مۇشۇنى دېسىڭىز، ھېچقانداق بىر نەرسە يوق. ھېچقانداق بىر نەرسە تاقىشىپ قالمايدۇ سىزنىڭ. مۇشۇ زىكىر تەسبىھنى ئوقۇساق. بۇ ھەممىسى نېمە؟ مۇۋاپىق. بۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ مانا ھەقىقىي تەقۋا ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق دۇئا قىلىپ ياتىدىغان گەپ. ئەمما ئۇنىڭغا مۇۋەپپەق قىلىنمىغان، مانا ئۇنىڭكى تەبىئىتىدە مانا بۇ قۇرئاننى، ھەدىسنىڭ ئۆزىنى، بۇنى قارشى تۇرغان، ئۇنىڭكى ئاخىرەتتە كىرىدىغان جاي دوزىخى بولغان ئادەمنىڭكى ئۆزى قانداق قىلغان گەپ بۇنىڭدىن ئېغىرى كىرىپ، بۇنچىۋالا گەپنى بۇنداقمۇ دەمدۇ، كىم دەپ بولىدۇ ئۇ گەپنى، دەپ بۇ گەپنىڭ ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن ئېغىر كېلىدۇ. ئېغىر بۇنى دېمەيدۇ. شۇڭا بىرلىكتە، ئاندىن كېيىن بۇ نەرسە بىلەن بىرلىكتە ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس قانۇنى بولغان قۇرئان ۋە ھەدىستىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزى ئىنكار قىلىپ، ھەدىسكە نېمە قىلىدۇ، ئاندىن كېيىن تىل ئۇزارتىدۇ. مۇشۇنداقمۇ گەپ بولامدۇ دەپ. بۇ نېمە؟ مانا مۇناپىق، پاسىق، مۇشۇنداق مانا ھەدىسنىڭكى ئۆزىگە ئىنكار قىلىۋاتقان مۇشۇ نېمە ئۇ؟ مۇرتەتلەرنىڭكى نېمىسى بۇ؟ گېپى. گېپى ئەمدى. ئەمدى بۇ گەپنى ئاڭلاپ بەزى ئادەملەر ئۆزى نېمە ئۇنداق مۇشۇ گەپنى قىلىدىغانمىدۇ دەپ قېلىشى مۇمكىن. ئۇ دەيدۇ. نېمە قىلىدۇ ئۇنى دەيدۇ. مۇشۇ سەھىھ بۇخارىي دەيدۇ. سەھىھ بۇخارىي دېگەندىكى قۇرئاندا ئىككى، قارىسا ئىككى كىتابكەن. مۇشۇ گەپنىمۇ قىلامدۇ؟ ھە، مۇشۇ گەپنى قىلغانلىقى ئۈچۈن مانا مۇشۇنداق مۇئمىن مۇشۇنداقچۇ كېتىپ بارىدۇ. مانا بۇنداق بولمىغان بولسا قانداق بولىدۇ؟ ئىنسان بىلەن ھايۋاننىڭكى ئوتتۇرىسىدىكى بىر پەرق، ئىنسان بىلەن ھايۋاننىڭ ئوتتۇرىسىدىكى بىر سەۋىيە مەسىلىسىنىڭ ئۆزىدە نېمە؟ مانا مۇشۇنداق نەرسە پەرقلىنىدىغان گەپ. ئۇ ھايۋاندەك يەپ ئىچىپ ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە يېگەن پېتىم، قوپقان پېتىم مېڭىۋېرىپ مۇشۇنداق قىلىۋەرسە، بۇ نېمە بولىدۇ بۇ؟ ھايۋان بىلەن ئېشەك بىلەن بۇنىڭكى ھېچقانداق ئوتتۇرا پەرقى يوق بولىدۇ. بىز مانا مۇشۇنداق دىنغا نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. شەدداد ئىبن ئەۋس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەييىدۇل ئىستىغفار. مانا بۇ ھەدىس ئالدىنقى دەرستىن ئۆتكەن. ئىستىغپارنىڭكى خوجىسى، يەنى باش رەئىسى، ئەڭ مۇھىم بولغىنى، ئەڭ ئۇلۇغى. ئەمدى ئىستىغپارنىڭكى سەييىدى دېگەندىكىن، ئىستىغپارنىڭكى مانا ئىستىغپار ئېيتىش، يەنى بىر ئادەمنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىدا دېگەندەك، مانا ئۆزى ئەڭ ئاز قانچە قاتا؟ 70. يەنى باشقا رىۋايەتكە ئاساسەن 100 قاتا ئىستىغپار تۆۋىچى قىلىتتىم دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. ھەدىس بولغاندىكىن بۇ ئىستىغپار ھەم قۇرئانى كەرىمدىچۇ دېيىلىك. مانا بۇ ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇلدى. ئوقۇغاندىكىن، يەنى ئىستىغپارنىڭكى قانداقكى مانا ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئەڭ ياخشىسى، ئەڭ ئۈستى، نورمال، تۆۋەن، ئەڭ تۆۋىنى بولغاندەك، مانا بۇ ئىستىغپار ئېيتىدىغان لەپزىنىڭكى ئۆزىنىڭمۇ مانا مۇشتاقچۇ، مۇشتاق تەرىپىچۇ بولىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە سەييىدۇل ئىستىغپار بولغاندىكىن سەييىدۇل ئىستىغپار بولمىغان، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئىستىغپارنىڭكى لەپزىسىنى، مەسىلەن، ئەستەغفىرۇللاھەل ئەزىم ئەللەزى لا ئىلاھە ئىللا ھۇۋەل ھەييۇل قەييۇم ۋە ئەتۇبۇ ئىلەيھ دېگەندەك، مانا بىر قانچە نېمىلەر بار، رىۋايەت ھەدىسلەرنى رىۋايەت قىلغان ھەدىسلەرچۇ بار. بۇ نېمە ئۇ؟ نورمال. نورمال نېمە؟ ئىستىغپارنىڭ لەپزىسى. ئۇنى ئوقۇسا ھەم بولىدۇ. ئەمما بۇنىڭغا قارىتا بىز ئىستىغپار ئېيتقىمىز كەلسە، مانا بولۇپمۇ ھازىر دۇنيانىڭ ئۆزىدە، مانا مىنۇت سېكۇنتلاپ مۇشۇ گۇناھنىڭكى ئۆزىدىن خالىيچۇ بولالمايمىز. مانا مەيلى جەمئىيەتكە چىقايلى ياكى نېمە قىلايلى، يەنى ئۆينىڭ ئىچىگە ناھايىتى دىققەت قىلمىساق، ئۇ چاغىمىزدا شەيتاننىڭ ئۆزى ھەتتاكى ئۆيىمىزنىڭ ئىچىگە كىرىپ، ھەتتاكى قولىمىزغا تارتىپ ھەممە يەرگە شۇ كىرىپ بولدى. شۇنى ناھايىتى دىققەت قىلمىساق شۇ بولمايدىغان گەپ. بولمىغاندىن كېيىن شۇ قارىتا داۋاملىق شۇڭا نېمە قىلىپ تۇرۇش كېرەك، ئۇنىڭغا ئىستىغپارچۇ ئېيتىپچۇ تۇرۇش كېرەك. بۇنى تەلەپ قىلىدۇ. تەلەپ قىلغاندىن كېيىن ئەگەر بۇ سەل ئۇزۇن كېتىپ قالدى دېسەك، ئۇ چاغىمىزدا مانا باشقا ھەدىسكە ئاساسەن، ئەستەغپىرۇللاھە تائالا رەببى مىن كۇللى زەنبىن ۋە ئەتۇبۇ ئىلەيھ ياكى ئەستەغپىرۇللا، ئەستەغپىرۇللا دېسەكمۇچۇ بولىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. مانا ئاللاھۇممە ئەنتە رەببى لا ئىلاھە ئىللا ئەنتە خەلەقتەنى، لا ئىلاھە ئىللا ئەنتە خەلەقتەنى ۋە ئەنە ئەبدۇكە ۋە ئەنە ئەلا ئەھدىكە ۋە ۋەئدىكە مەستەتەئتۇ. ئەبۇئۇ لەكە بىنىئمەتىكە ۋە ئەبۇئۇ لەكە بىزەنبى فەغفىرلى فەئىننەھۇ لا يەغفىرۇز زۇنۇبە ئىللا ئەنت. ئەئۇزۇ بىكە مىن شەررى ما سەنەئتۇ دەپ، مەن مۇشۇ نېمە قىلسۇن، مەن مۇشۇ گەپنىچۇ دېسۇن. مانا مۇشۇ سەييىدۇل ئىستىغپار دەپ مۇشۇنداق دېدى. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە، ئەئۇزۇ بىكە مىن شەررى ما سەنەئتۇ دېگەن بۇنداق رىۋايەتچۇ يوق. ما رىۋايەتتە ئۇچۇ قوشۇلۇپتۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇنىڭكى ئاخىرىدا لا ئىلاھە ئىللا ئەنت دېگەندىن كېيىن، ئەئۇزۇ بىكە مىن شەررى ما سەنەئتۇ دەپ، مانا مۇشۇنداق دېسەك، بۇ تېخىمۇ نېمە بولىدىكەن؟ ياخشى بولىدىكەن. شۇڭا بۇ سەييىدۇل ئىستىغپار مۇشۇدۇر دەيدۇ. دەپ، ئاندىن كېيىن بۇنىڭ مەنىسىنى يۇقىرىدا دەپ بولدۇق. ئەمدى قاچانكى بىر ئادەم، مانا، بۇ يەردە ئەمدى، قاچانكى دېسە ئۇ ئادەم، مانا كەچقۇرۇن قالغان ۋاقتىمىزدا، كەچ بولغان ۋاقتىمىزدا دەپتۇ بۇ ئادەمنى چۈشتىن كېيىن. دەپتۇ بۇ ئادەم. دېسە، بۇ ئادەم شۇ ۋاقتىمىزدا مانا ئۆلۈپ كېتىپ قالسا، ئاللانىڭكى تەقدىرى بىلەن شۇ ئەجىلى كېلىپ كەپتىكەن. شۇ دېگەن ۋاقتىمىزدا شۇ كۈنى كەچ تەرەپتە ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەم ئۇتتۇ جەننەتكە شۇ كىرىدۇ. ياكى بولىدۇ ئۇ ئادەم ئەھلى جەننەتنىڭ قاتارىدىنچۇ بولىدۇ. دەيدۇ. ۋە قاچانكى دېسە ئۇ ئادەم، مانا تاڭ ئاتتۇرغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۇ ئادەم شۇ سەييىدۇل ئىستىغپارنى دېگەن بولسا، شۇنىڭ بىلەن بۇ ئادەم شۇ دېگەن كۈننىڭكى ئۆزىدە ئۆلۈپ كەتكەن بولسا، يۇقىرىقىغا ئوخشاش بولىدۇكى، ئۇ ئادەممۇ جەننەتكە شۇ كىرىدۇ. ياكى جەننەتنىڭكى ئەھلىدىن بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ گەپنى شۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ شۇ تاڭ ئاتتۇرغان ۋاقتىدا، بىز تاڭ ئاتتۇرۇپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسلىرى بار. مانا قوپقان ۋاقتىدا نېمە دەيتتى؟ مانا، ئەلھەمدۇلىللاھىللەزى ئەھيانا بەئدە ئەماتەنا ۋە ئىلەيھىن نۇشۇر دەيتتى. مانا بۇنىڭدا باشقا يەنە زىكىر تەسبىھلەر بار. مانا مۇشۇ دېگەندىن كېيىن ياكى ئۇنىڭكى ئالدىلىرىدا، ياكى ئۇنى دېمەي، ياكى مۇشۇنى دېسەمۇ، بۇ نېمە ئىكەن؟ ئۇنىڭكى پەزىلىتى ناھايىتى كاتتا ئىكەن. مانا مۇشۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى ئوقۇشىمىز كېرەك. مانا مۇشۇ نەرسىنى ياد ئالسا، مۇشۇ دۇئانى، شۇ ئادەمنىڭ 1 مىنۇت كېتىدۇ. 1 مىنۇت كەتكەندىن كېيىن ھېچقانداق بىر ئىشقا تەسىرچۇ قىلمايدۇ، ماددىي ئىشقا. ئىشقا كېتىپ بېرىپ دېسە مەيلى، يوتقاندا قوپۇپ كېتىپ دېسە مەيلى، مەسىلەن، تاماق يەۋېتىپ ياكى ئارىلىقتا مېڭىپ كېتىپ بېرىپ، ئۆينىڭ ئىچىگە يا كېتىپ بېرىپ، يا ئولتۇرۇپ دېگۈسى كەلمىسە، ئەسلى ئولتۇرۇپ زىكىر تەسبىھ دېگەن ناھايىتى چىرايلىق مۇنداق بىر ھالەت دېيىش كېرەك. ئەگەر ئۇنىڭ ۋاقتى يوق، يا ئىشى يوق، مۇشۇ، يەنى ئىش بەك جىددىي. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق ۋاقىت يا ئۇنتۇپ قالدى، مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە كېتىپ بېرىپ، ياكى بولمايدۇ مۇشۇنداق دېسىچۇ، نېمە ئۇ ناھايىتى ياخشى. بۇنى شۇ دېيىش كېرەك. مۇشۇ بىر ۋاقىت ئەمدى. ئۇنداق قىلىپ بولالمايدىغان بىر ئىشچۇ ئەمەس. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ھۇزەيپە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ئىرادە قىلسا، شۇ ئۇخلىغاي. مەن ئۇخلايمەن دېيىشنى ئىرادە قىلسا، مانا ئىرادە قىلسا دېگەن گەپ بار. باشقا رىۋايەتتە ئۇخلىسا دېگەن گەپ. شۇڭا ئىرادە دېگەن گەپنى شۇڭا نېمە قىلىمىز، باشقا يەردە بولمايدىغان ئۇنى تەقدىرچۇ قىلىمىز. يەنى ھەدىسى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا تەپسىر قىلدىكىن، مانا ئايەدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچان خالاغا كىرسە دېگەن نېمە؟ كىرىپ بولسا دېگەن گەپ. كىرىپ بولغان ۋاقتى دېمەيدۇ، كىرىشنى ئىرادە قىلغان ۋاقتىمىزدا دەيمىز شۇڭا، مۇشۇنداق ھەدىس بولغانلىقى ئۈچۈن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۇخلاش ئىرادە قىلغان ۋاقتىمىزدا دەيتتى، بىسمىكە ئاللاھۇممە ئەمۇتۇ ۋە ئەھيا دەيتتى. ئەمدى يۇقىرىقى ھەدىستىكى سەييىدۇل ئىستىغپار نېمە ئۈچۈن ئۇنداق بولدى دېگەن ۋاقتىمىزدا، مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇ سەييىد بولۇشى سەۋەبىنى بۇ يەردە شۇ دېدۇق. يەنى ما ئايەت، ما ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاشنى ئىرادە قىلغان ۋاقتىدا، بىسمىكە ئاللاھۇممە ئەمۇتۇ ۋە ئەھيا دەيدىكەن. بۇنداق دەيدىكەن. مانا بۇ، ھۇزەيپەتۇل يامان رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ رىۋايىتى شۇكەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە مانا ئۆزىنىڭكى مانا كۈجوغلى ۋە ئۆزىنىڭ قىزىغا تەلىم بەرگەن ۋاقتىدا ئۇچۇ باشقا دېگۈدەك ۋە ئۇنىڭدا باشقا، باشقا رىۋايەتلەردە باشقا زىكىر تەسبىھلىك دۇئالارچۇ بار. قايسى نېمە قىلساق، بىز ئۇ چاغدا بۇنى ئوقۇساق نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى. مانا ئۇخلاش ئىرادە قىلغان ۋاقتىدا، يوتقان كەلگەن ۋاقتىدا، ياتىمەن دېگەن ۋاقتىدا دېگەندەك مانا ئالدىنقى دەرسىمىز بويىچە ئوقۇدۇق ئەمدى. ۋە قاچانكى ئويغانسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۇيقۇسىدىن. يەنى ئويغىنىش قاچانلىق ئويغىنىدۇ؟ مانا، ئەتىسى شۇ ئويغىنىدىغان گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى، «ئەلھەمدۇلىللاھىللەزى ئەھيانا بەئدەما ئەماتەنا ۋە ئىلەيھىن نۇشۇر» دېگەن، مانا مۇشۇ دۇئانىچۇ، زىكىرنىچۇ ئوقۇيتتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزى، مەن مۇئمىن مۇسۇلمان دېسە، جەزمەن مەن تاڭ ئاتقاندىن كېيىن قوپقان ۋاقتىدا مۇشۇ دۇئانى، زىكىر تەسبىھنىچۇ ئوقۇشى كېرەك. نېمە ئوقۇش كېرەك؟ مانا بۇ زىكىرنىڭكى ئۆزى يۇقىرىدا نېمە قىلىپ كەتتى دەپچۇ ئېيتىلىپ كەتتى ئەمدى. خۇرشەت ئىبن ھۈردىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئەبى زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. دېدى ئەبۇ زەر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى تۇرسا ئۆزىنىڭ ياتىدىغان جايىنى كېچىدىن. يەنى كېچىدىنكى ئۆزىدە ئۆزىنىڭ جايى، ياتىدىغان جايىنى تۇتۇپ، يەنى يوتقان كىرىپ، ھەم ياتىمەن دەپ، ئۆزى يوتقان سېلىۋېتىپ، ئۇندىن كېيىن رەسمەن شەنى ياتىمەن دەپ، ئاشتادىن ياتچۇ قىپتۇ. ئاشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئاللاھۇممە بىسمىكە ئەمۇتۇ ۋە ئەھيا» دەيتتى. يەنى، «ئاللاھۇممە بىسمىكە ئەمۇتۇ ۋە ئەھيا» دەيتتى. ئەمدى يۇقىرىدىكى ھېلىقى ھۇزەيپەتىل يامانى رازىياللاھۇ تائالا ئەنھۇمۇ شۇكەن. يەنى دېمەك، بۇنداق دەپ يېتىشنىڭ ئۆزى ئەڭ كاتتا نېمىكەن، ئەۋزەل بىر ئىشكەن، ھەم بىر قەدەر نېمىكەن، ئۇ سەھىھكەن. قاچانكى ئويغانسا دەيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ئەلھەمدۇلىللاھىللەزى ئەھيانا بەئدەما ئەماتەنا ۋە ئىلەيھىن نۇشۇر» دېگەن مۇشۇ زىكىرنى شۇ دەيتتى. دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ ھۇزەيپەتىل يامان بىلەن ئەبۇ زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت ئۆزىدە ئىككىسىنىڭكى رىۋايىتى ئوخشاشچۇ چىقتى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ دېيىش بىر قەدەر نېمىكەن ئۇ؟ ناھايىتى سەھىھ، توغرا بىر سۈننەتكەن، سەل ئەۋزەلكەن دېگەن گەپنى شۇ بىلدۈردى. ئەمما بۇنىڭدىن باشقا يەنە تۆۋەندە كېلىدۇ ۋە ئۇنىڭدىن باشقا، ئىلگەرىكى ئۆتكەن دەرسلەرنىڭ ئۆزىدىمۇ يەنە باشقا زىكىر تەسبىھلىرىچۇ بار. ئەگەر ئۇ ئاسان بولسا، ئۇنى يادىۋېلىش، قايسى ئاسان بولسا، شۇنى ئوقۇساقچۇ بولىدۇ بىز. قايسى ئۆزىمىز مەنىسى بىلگەن بولساق، مەنىسىگە ئاساسەن ئۇنى مانا يادىۋالسام، بۇ بەك ماڭا تەسىر قىلدى دەپ ئۇنى يادىۋالسام بولىدۇ، ئۇنى ئوقۇپ. ياكى ئۇنى قىلسا بولىدۇ، بۇنى قىلسا بولىدۇ. شۇ بۇ يەرنىڭ ئۆزىدە، شۇ بۇ شۇڭا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ يەردە پەيغەمبەر پەقەت ئەنە دېگەن ۋاقتىدا بىر خىل ئوقۇماقلىق. نېمىشقا؟ چۈنكى بىر خىل ئوقۇغان ۋاقتىدا بۇ ئىنساننىڭكى تەبىئىتى شۇ ھېلىقى بىر-بىرسىگە نېمە قىلمايدىغان گەپ، ئوخشىمايدىغان گەپ. ئوخشىمىغاندىكىن بەزىلەرنىڭ ئۆزى تۇتۇۋېلىش قابىلىيىتى پەۋقۇلئاددە يۇقىرى، بەزىلەرنىڭ ئاغزى ئىشتىك كېلىدۇ، بەزىلەرنىڭكى ناھايىتى ئېغىر، ئۇ تۇتۇۋالالمايدۇ، ناھايىتى تەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا شۇ كىمنىڭ ئۆزىنىڭكى تەبىئىتىگە قارىتا مۇشۇ ئوقۇلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان، يەنى مەن دەپ بەرگەن، شۇنىڭ ئىچىدە بىر قانچە كېرەكنىڭ ئىچىدە قايسى مۇۋاپىق شۇنى ئوقۇسىڭىز بولىدۇ، دەپ كەڭرى بولۇش جەھەتتە شۇڭا ھەر خىل مۇشۇنداق رىۋايەت قىلىنىش سەۋەبى شۇ. مانا ئائىشە مۇنداق دەيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغان ۋاقتىدا، مانا ئۇخلايدىغان ۋاقتىدا، قوپقان ۋاقتىدا مۇنداق دەيتتى دەپ بار. قايسى بىزگە مۇۋاپىق كەلسە، شۇنى ئوقۇساقچۇ بولىدۇ. ئەگەر ھەممىنى بىلسەك، ئۇ چاغدا ھەممىنى بىلسەك ناھايىتى ياخشى. ھەممىسى نېمە؟ ئۇ ياخشى. بابۇ دۇئائى فىسسالاتى. مانا بۇ دۇئا قىلىشنىڭكى مەشرۇ ئىكەنلىكىنىڭكى بايان قىلىشنىڭكى بابىدۇر نامازنىڭ ئىچىدە. نامازنىڭكى ئىچىدە قايسى ناماز، يەنى پەرز ناماز ياكى بولمايدۇ، سۈننەت، مۇستەھەب ناماز بولۇپ قالغان بولسا، شۇ نامازنىڭ ئىچىدە دۇئا قىلىش نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ چاغدا دۇئا قىلغان ۋاقىتتا قايسى دۇئانى قىلىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. ئەمما دۇئا جىق. دۇئا جىق. ئەمما دۇئا جىق بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ئىمام بۇخارىينىڭ سەھىھ بۇخارىيدا رىۋايەت قىلغان ھەدىسىدىچۇ بۇنى، بۇ يەردىچۇ بۇنىچۇ دېيىلىدۇ. ئۇ ئىمام بۇخارىيدىن باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى، ئىمام مۇسلىم دېگەنلىكى، تىرمىزى، نەسەئىي دېگەنلىكى، مۇشۇ ئالىملارنىڭكى قانۇنى نېمىسى بار، رىۋايەتلىرى بار. شۇنىڭغا ئاساسەن ئۇنى ئوقۇساقمۇچۇ بولىدىغان گەپ. بۇ يەردە ئوقۇپ، مەن سەھىھ بۇخارىيدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان ۋاقتىدا مۇشۇنى ئوقۇڭ دەپتىكەن. ئۇنداق بولغاندىكى قالغىنى يوق دەپ دېمەيمىز. چۈنكى سەھىھ بۇخارىيدەك، مانا سەھىھ بۇخارىينىڭ دەرىجىسىگە ھەدىس رىۋايەت قىلىش بۇنداق دەرىجىگە يەتمىسىمۇ، لېكىن مۇھەددىس ئالىملار بولۇش سۈپىتى بىلەن سەھىھ ناھايىتى بەك ئىمام بۇخارىيدەك بەك چىڭ ئۇنداق بولمىسىمۇ، يەنە شۇ مۇھەددىس ئالىملارنىڭ كىتابىنىڭ ئىچىدە، يەنە ئىمام بۇخارىينىڭكى سەھىھ ھەدىس دەپ قارالغان ئاشۇ ھەدىسنىڭكى دەرىجىسىدەك ھەدىسلەر، ھەر سەھىھ ھەدىسلەرچۇ بار. بىز ئۇنىڭغا ئاساسەن ئۇنى قىلساقمۇچۇ، ئۇنى ئوقۇپ قىلساقمۇچۇ بولىدۇ. بىز شۇڭا نامازنىڭ ئىچىدە ئوقۇلغان دۇئا. ئۇ نامازنىڭ ئىچىدە ئوقۇلغان دۇئا نەدە ئوقۇلىدۇ؟ مۇئەييەن بىر يەر بار. ئۇ قاۋۇل نامازنىڭ ئۆزى تۆت رەكەت ياكى ئىككى رەكەت بولغان بولسا، ئەڭ ئاخىرىدا ئوقۇلغان، قەئدە ئاخىرىدا ئوقۇلغان، ئولتۇرىدىغان بىر ۋاقىت بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇيدىغان يەرچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن نامازنىڭ ئىچىدە ئوقۇلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە ئاپىرىپلا، قىيامدا تۇرغان ۋاقتى يا رۇكۇ يا سەجدە تۇرغان ۋاقتىدا بۇ يەردە ئوقۇلىدۇ دېگەن گەپچۇ يوق. ئۇ نېمە ئۇ يوق؟ چۈنكى بۇ يەردە نامازنىڭ ئىچىدە ئوقۇلىدۇ دېگەن گەپنىڭ ئىچىدە مۇسۇلمانلارنىڭ ھەممىسى بىلىدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلەرگە شۇنداق ئۆگەتكەن، ساھابىلەرنىڭ ئۆزى تابىئىنلارغا نېمە قىلغان، ئۇنى ئۆگەتكەن. ئۆگىتىش ئارقىلىق دۇئا قىلىدىغان ۋاقىت تۆت رەكەت ياكى ئۈچ رەكەت ياكى ئىككى رەكەت ناماز بولۇپ قالسا، قەئدە ئاخىرىنىڭكى ئەڭ ئاخىرى بولغان ئەتتەھىياتنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئوقۇغان ۋاقتى شۇ. بۇ يەردە ۋاقتى شۇ. بۇنىچۇ بىلىدۇ. شۇ بۇ يەردە بۇ ھەدىسنىڭ ئۆزىدە نامازنىڭكى ئىچىدە دۇئا قىلساق بولىدىكەن دېسە، ئۇنداقتا ئەلھەمدۇنى ئوقۇماي تۇرۇپ ئۇنى ئوقۇساق بولىدۇ دېگەن گەپچۇ چىقمايدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەمەلىيىتى، ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق ساھابىلەرگە مۇشۇنداق ئۆگەتكەن، ساھابىلەر ئاندىن كېيىن تابىئىنلارغا، تابىئىن، تەبىئىي تابىئىن، تەبىئىي تابىئىن ئۆزىنىڭ شاگىرتلىرىغا مۇشۇنداق ئۆگىتىش ئارقىلىق ئىمام بۇخارىينىڭ ئۆزىگە زەنجىرسىمان مۇشۇ شەكىلدە يېتىپ، كىتابىغا يېزىلىپ، ئاندىن كېيىن بۇ كىتابنىڭ ئۆزى بىزگىچە يېتىپچۇ كەلگەن. ئۇنداق بولغاندىن كېيىن نامازنىڭ ئوقۇلىدىغان، شۇ نامازنىڭ ئىچىدىكى دۇئا ئوقۇلىدىغان ۋاقىتنىڭكى ئۆزى، جاينىڭ ئۆزى قەئدە ئاخىرىدىچۇ بولىدۇ. ئەمما ئەتتەھىياتنى ئوقۇشنىڭ ئۆزى نېمە؟ ۋاجىپ. نېمە ۋاجىپ؟ ئۇنىڭدىن كېيىنكى ئوقۇلغان دۇئانىڭ ئۆزى مانا نېمە ئوقۇيمىز؟ ئۇنىڭدىن كېيىن ئەتتەھىيات ئوقۇپ بولغاندىن كېيىن دۇرۇت ئوقۇيمىز. بۇ سۈننەت. سۈننەت بۇ. سۈننەت بولغاندىن كېيىن، سۈننەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، يەنى ئىككى سالاتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سالام بەرگۈچىلىك بولغان ئارىلىقنىڭكى ئۆزى، مانا قايسى خالىغان دۇئانى بولسا بىز ئۇنىچۇ ئوقۇساقچۇ بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن ئىمام بۇخارىي ما يەردە ما ھەدىسنى رىۋايەت قىپتۇ، بىز مانا شۇنى ئوقۇيمەن دېسەكمۇ بولىدۇ. ئەمما باشقا مۇھەددىسنىڭ ئالىملارنىڭكى ئۆزى مانا باشقا بىر رىۋايەت قىپتىكەن دەپ ئۇنى ئوقۇساقمۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، بىزنىڭكى رايونلىرىمىزدەك ئومۇميۈزلۈك ئېقىۋاتقان رەببەنا ئاتىنانى ئوقۇساقمۇ بولىدۇ. ئاللاھۇممەغفىر ۋەل ۋالىدەينى دېسەكمۇ ئوقۇساقمۇچۇ بولىدىغان گەپ. ئۇنى ئوقۇماي، ئۇنىڭ ئورنىغا بۇنى ئوقۇساقمۇچۇ بولىدىغان گەپ. ئەبى بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن ئەبۇ بەكرى سىددىق دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ئەللىمنى، ئۆگەتسىلە ماڭا بىر دۇئانىكى، دۇئا قىلىمەن، ئۇ دۇئا بىلەن مېنىڭكى نامىزىمدا. مەن ناماز ئوقۇيمەن، ناماز ئوقۇغاندىن كېيىن نامازنىڭ ئىچىدە بىر دۇئا قىلىدىغان بىر دۇئانى ماڭا ئۆگىتىپ قويسىلا، دەپتۇ. ئەمدى بۇنداق دېگەندىكى، بۇ يەردە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئاللىماقاچان مەن بۇ دۇئانىڭ ئۆزىنى يا قىيامدا، يا رۇكۇ سەجدىدە ئوقۇمايدىغانلىقىنى بىلىدۇ. ھەم ئۆزىمۇچۇ بىلىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگىتىپ بولغان ئاللىماقاچان بۇنى. ئاشۇ كىچىك بالىنى ئۆگەتكەندەك ئاشۇنداقچە ئۆگىتىپ، ھەممىدە بىر-بىرلەپ مەن مۇشۇ ھالەتكە كىرىپ ئاندىن بۇنى ئوقۇغان. بۇ يەردە ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆگەتكەنگە ئاساسەن دۇئانىڭكى نەدە ئوقۇيدىغانلىقىنى بىلىدۇ. بىلگەندىكىن شۇڭا نامازنىڭ ئىچىدە مەن ئوقۇيدىغان بىر دۇئا دېگەندىكىن ئاپىرىپلا قىيامدا ئوقۇيمەن دېگەندە ھېچقانداق قىيامدا ئوقۇغىنى يوق، ئۇنداق بىر رىۋايەتمۇ يوق ھەنە. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېگىن سەن نامازنىڭ ئىچىدە دۇئا قىلماقچى بولساڭ، دۇئا قىلىدىغان جاينىڭ ئۆزىدە، ئۇ جاي قاچان؟ يەنى قايسى ۋاقىت؟ ئەتتەھىياتۇ بىلەن ئىككى دانە دۇرۇتنى ئوقۇپ بولغاندىن كېيىن. شۇ ۋاقىت ئۆزى نېمە قىلغىن؟ دېگىن. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم دېگەن مانا مۇشۇ دۇئانىچۇ قىل. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مۇشۇنچۇ تەلىمچۇ بېرىپتۇ. بۇنىڭغا ئاساسەن بىز ئەمدى دۇرۇتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ رەببەنا ياكى ئاللاھۇممەغفىرنى ئوقۇماي، بۇنى ئوقۇپ سالام بېرىپ ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا رىۋايەتكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام بېرىشنىڭكى ئالدىدا مانا ما نەرسىدىن نېمە قىلدى، پانا تەلەپ قىلدى، مانا ما تەئەۋۋۇز دەپ مۇشۇ دۇئانى قىلدى دېگەن رىۋايەت بار. ئەگەر ئۇنى ئوقۇساقمۇچۇ بولىدىغان گەپ. ئەمما بۇنىڭغا قارىتا ئىمام بولغان ئادەمنىڭ ئۆزى دىققەت قىلىشى كېرەك. ئۇنى تېخىمۇ ئانىدا ئاۋاكەن، مانا دەپ تېخىمۇ ئۇزارتىپ نامازنىڭ ئۆزىنى ئۇنداق ئوقۇماي، جامائەتنىڭكى ئەھۋالىغا قاراپ ئوقۇشى كېرەك. ئۆزىگە ھەممە نەرسىنى ئۆزى ئوخشاش ئۇنداق ئويلىشىشى بولمايدۇ. ھە، بۇ ئەمدى يا نەپلى ناماز، يا سۈننەت ناماز ئۆزىدە ئۆزى قانچىلىك ئوقۇۋالسا مەيلى ئەمدى. ئى ئاللا، جەزمەن مەن مېنىڭكى نەپسىمگە ناھايىتى بەك جىق زۇلۇمچۇ قىلدىم. زۇلۇم قىلدۇقما؟ قىلدۇق. بۇ يەردە مەن ئۆزەمگە زۇلۇم قىلدىم دېگەننىڭ ئۆزى، بۇ يەردىكى زۇلۇمنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدىكى ئۇنداقچۇ ئەمەس. بۇ يەردىكى زۇلۇم قىلدىم ئۆزەمگە دېگەن، مەن ئۆزەمنىڭكى مۇئمىن، مۇسۇلمان بولۇشنىڭكى شۇ سالاھىيىتىگە ئاساسەن، ئەسلىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ھېچقانداق بىر گۇناھ، مەسىيەت، چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ھەر قانداق بىر نەرسىگە نېمە قىلماسلىقى كېرەك، ئۇنى قىلماسلىقىم كېرەك. قىلماسلىقى كېرەك، بۇنى تەقەززا قىلىدۇ. مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەندىكىن، بۇنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭ ئۆزى بۇ ئادەمدىن شۇنى تەقەززا قىلىدىغان گەپ. كۆزى ئارقىلىق، قولى ئارقىلىق، مانا كۆڭلى ئارقىلىق، پۇتى ئارقىلىق، گەپ قىلىش ئېغىزى ئارقىلىق دېگەنىدەك، قۇلىقى ئارقىلىق دېگەنىدەك، مۇشۇنداق نەرسە كېرەكنىڭكى ئۆزىدە جەزمەن قۇرئان، ھەدىس نېمە دېگەن بولسا، شۇ بويىچە شۇ قىلىش كېرەك. بۇنىڭغا ئاساسەن، ئۇنىڭغا زىت بولۇپ قالغان بولسا، كۆزى بىلەن، قۇلىقى بىلەن، پۇتى بىلەن، يەنى پۈتكۈل ئەزاسى بىلەن بۇ ئىشنى شۇ قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن، مانا مۇشۇ تەرەپتە مانا ئۇنىڭ باشقا جىق نېمىلىرى بار، نەرسە بار. ئاللا تائالا مۇشۇنداق ياراتقاندىكىن بۇنىڭغا قارىتا ئاللانى ئۇنتۇلۇپ قالىدىغان، ئاللانى زىكىر قىلمايدىغان، ئاللانىڭكى مۇشۇ بىر ئەسلىمىسىنىڭ ئۆزى خاتا قىلىپ قالغان مۇشۇنداق بىر ئىشچۇ بولىدۇ. بولمايدۇ ئەمەس، شۇ بولۇپ قالغان گەپ. مانا مۇشۇنىڭغا قارىتا، يەنى ئاللا تائالانىڭ بىزگە بەرگەن شۇ نېمەت، بىزگە بەرگەن شۇ ئىكرام، بىزگە قىلغان ئاشۇ ئىنئامىغا قارىتا، مانا بىز جەزمەن پەرىشتەنىڭ ئورنىدا ئاشۇنداق بولۇشىمىز كېرەكتى. لېكىن ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن، يەنى بىزنىڭ ئۆزىنى يەر شارىدىن ئىبارەت بولغان بىر ماددىدىن، يەنى جىسىمدىن يارىتىلىپ، روھ بىلەن ئىككىسى يۇغۇرۇلۇشتىن ئىبارەت بولغان نەپسى بۇنىڭدا ۋۇجۇدقا كېلىدۇ. كەلگەندىكى بۇ ئېتىبار بىلەن نەپسىي نەرسىنىڭكى ئۆزى، نەپسانىي نەرسە بۇنى ئاساس قىلىپ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزىنىڭ ئۆزى، مانا، توغرا بولمىغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى كۆزى، قۇلىقى ئارقىلىق يا ئېغىزى ئارقىلىق، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە كۆزى بىلەن قۇلاق، كۆزى بىلەن نېمە؟ ئېغىز. مانا مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە ناھايىتى ئاسان گۇناھقا چۈشۈپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبارە بۇ سالاھىيەتكە لايىق بولمىغاندىكىن، يەنى ئۆزى مۇئمىن دېگەن ئۇنى قىلماس دېگەن بۇ ئەسلى ئەدىل. بۇ توغرا. بۇنى ئۇنىڭغا ئورنىغا قىلمىغاندىكىن زۇلۇم دېگەن شۇ ھەر نەرسىنى ئۆزى قىلماي باشقا قىلىپ قويىدۇ. قىلغاندىكىن بۇ زۇلۇمكارلىقچۇ بولغان بولىدۇ. شۇ بۇنى بۇ قانداق مەن زۇلۇم قىلدىمغۇ دەپ ئۆزىنىڭكى بەش ۋاق ناماز ئوقۇپ، ۋاي، مۇشۇنداق قۇرئان ئوقۇپ، مۇنداق قىلىپ، ئىككى تەرەپ مۇنداق قىلماي، مەن بەك كاتتا بولۇپ كەتتىم دەپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. بۇ مەغرۇر. بۇنداق مەغرۇرنىڭ ئۆزى ئادەمنى ھالاك قىلىدۇ. شەيتان بۇ يەردە تۇتىدىغان گەپ. ئاندا قانداق قىلىدۇ؟ ۋاي، سەن دېگەن مۇشۇنداق ئەسى قوپۇپ، مۇشۇنداق ناماز ئوقۇپ، مۇشۇنداق قىلىۋاتساڭ، زىكىر تەسبىھ ئېيتىۋاتساڭ، مۇشۇنداق قىلىۋاتساڭ، سېنىڭدەك كاتتا ئادەم يوق. سەندە پاكىز دەپ قويسا، شۇ پۈۋلەپ، ئاندىن كېيىن مەن شۇنداق ئوخشايمەن دەپ، ئاندىن بىچارە، ئاندىن كېيىن بىرلا پۈۋلەپ، ئاندىن كېيىن ئۆزىنى نېمە قىلغان گەپ، ئۆزى ھاۋادا كۆرۈپ، ئاندىن كېيىن رەسمىي كۆپ مەن چوڭىيىپ كېتىپتىمەن دەپ، ئۆزى كىبىر قىلىپ، ئاندىن خەقنىڭ كۆزىگە ئىلمايدىغان، شۇنىڭ بىلەن مۇشۇنىڭ دىندىن چىقىدىغان بولىدۇ. نېمە قىلىدۇ؟ كۆز ياراتماسلىق. بۇ ياراتماسلىق ئەڭ ئېغىر دەرىجە نېمە ئۇ؟ گۇناھ. ئۇ ئىككىنچى بىر ئادەمنىڭ ئۆزىنى ئۇنى كۆزگە ئىلماسلىق، ئۆزىنى چوڭ كۆرۈش، مانا ئىبادەت باشقا تەرەپنىڭ ئۆزىدىن بۇنى ۋەيران قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ئىشنىكى، بۇ ئىشنىكى ئالدىنى رەسمىي ئۇنى نېمە قىلىش كېرەك، ئۇنى دىققەت قىلىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئۇنداق بولماسلىق ئۈچۈن داۋاملىق تەپەككۇر قىلىپ، ئويلىنىپ تۇرۇشىمىز، داۋاملىق ئۆزىمىز ھېسابچۇ ئېلىپ تۇرۇشىمىزچۇ كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاشۇنداق گۇناھنىڭ ئىشىنى جىق ئۆتكۈزۈپ قويىدىغان ئىش بار. شۇڭا بۇ يەردە مېنىڭ نەپسىمگە ناھايىتى بەك جىق گۇناھنى قىلدىم. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەسلى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ دېگەن بولسا، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا قانداق ئۇ؟ بىز بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى، يەنى سېلىشتۇرغىلى بولمايدۇ. مانا ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن قالسا ئىككىنچى نومۇرلۇق بىر ئىنسان. مانا بۇ زاتنىڭكى مانا تەرجىمىھالىنى ھەممىمىز بىلىمىز، ھەم ئۇنى ئوقۇدۇق، ھەم ئاڭلىدۇق. شۇنداق بىر زات. بىز شۇ، مەن ئۇنىڭغا قىلالىدىم دېگىلى بولمايدۇ. مانا مۇشۇ زاتنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مېنىڭ نەپسىمگە ناھايىتى جىق زۇلۇم بولۇپ قاپتۇ دە. مۇشۇ دۇئانى قىلدى دېدى. ئۇنداق بولغاندىكىن بىز قانداق بولۇپ كېتەمىز؟ يەنى بىزنىڭكى دەۋرىمىز قانداق بىر دەۋر؟ مەسىلەن، 100 يىلنىڭكى ئالدىدا، مەسىلەن، ھېچ بولمىدى دېگەندە 50، 60 يىلنىڭ، يەنى ھازىرقى، مەسىلەن، 70 يىلنىڭكى ئالدىدا دەيلى. 70 يىلنىڭكى ئالدىدا ھازىرقىدەك گۇناھ مەسىيەت ئۇنچىۋالا ئاسانچۇ ئەمەستى. بۇ گەپنىڭ ئۆزى قاچان دېيىلىۋاتىدۇ؟ 1400 يىل ئالدىدا. 1400 يىل ئالدىدا دېگەن ئىنسانلارنىڭ ئۆزى ئاز. شۇنداق ئىنسانلارنىڭ ئۆزى رەسمىي مەرد، ئۇشتاق بىر ئىنسانتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە دىنغا ئېتىقاد قىلسا، ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭ دىنىگە سادىقتى. ھازىرقىدەك ئۇنداق دىنسىز، مانا دىنسىز شەيتانلارنىڭ ئۆزى ئەۋج ئالغان بىر دەۋر ئەمەستى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللىرىمۇ ئۆزىنىڭكى دىنىغا ئاساسەن، ئۆزىنىڭكى مۇشۇنداق ئۆرە جايىنى ياپىدىغان، مانا مۇشۇنداق بىر ئىشنى قىلاتتى. ئۇ چاغ گۇناھچۇ كۆرۈلمەيدۇ، يۈگۈرۈپ بېرىپ قالمىسا، يەنى يۈگۈرۈپ بېرىپ، ئىزدەپ، ئاتاي جاپا تارتىپ بېرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھ قىلا يا گۇناھنى ئەگەر ئىشلەي دەپ ئۇنداق قىلمايدۇ. شۇنداق قىلمىسا ئۇ ئادەم تاپالمايدۇ. ھازىرچۇ؟ ئۇنداق يۈگۈرۈپ بارمىسىمۇ ياتقان يەردە قوپلا ئۆزى گۇناھ بولۇپ قالىدۇ. ناھايىتى جىق. ھازىر ئاشۇ قانداقكى بىزگە، مانا ئاشۇ ھاۋانىڭ ئۆزى شۇنداق تەرەپ-تەرەپتىن ئاشۇنداق كىرىپ، ئاشۇنداق مىنۇت سېكۇنتنىڭ ئۆزى بولمىغاندەك، بولمىسا بولمىغاندەك گۇناھ مۇشۇنداق بىر ھالەتتە، مۇشۇنداق ئەتراپىمىزنى قورشاپ كەتتى. ئۇنداق بولغاندىكىن بىز قانداق ھالەتتە ئىكەنمىز؟ مانا ئۆزىمىز مۇشۇنى رەسمىي ئېتىراپ قىلىپ، ئاندىن كېيىن مۇشۇ دۇئانى قىلساق، جەزمەن نېمە ئۇ؟ ئىجابەت بولىدۇ. مانا بۇ مۇشۇنداقچۇ دە. ۋە گۇناھنىڭ ئۆزىنى پەقەت سەنلا مەغپىرەت قىلىدۇ دەپچۇ، مۇشتاقچۇ دە. ولا يغفر الذنوب إلا أنت. ھەي ئاللا، پەقەت ئىنسانلارنىڭكى گۇناھىنى سەنلا مەغپىرەت قىلىسەن. يەنى سەنلا مەغپىرەت قىلىدۇ. يەنى سەنلا مەغپىرەت قىلىسەن. مانا بۇنى گەپنىڭ ئۆزىنى جىق دېيىشكە سەۋەب نېمە؟ چۈنكى مانا ئالدىنقى دەرسىمدە دېيىلدى. دۇنيانىڭكى ئۆزىدە بىر ئىنسان يەنە بىر ئىنساننىڭكى ئالدىدا گۇناھچۇ يوق. ئەمما ئۇنىڭكى ھەر قانداق بىر يەنىكى ئۇنىڭكى بىر دۆلەت بولىدۇ، ئۇنىڭكى باشلىقى بولىدۇ، رەئىسى بولىدۇ، نېمىسى بولىدۇ، ئۇ باشقا. ئەمدى بىر مۇئمىن بىر بەندە بولۇش سەۋەبى بىلەن بىر بەندىنىڭ ئوتتۇرا ئارىلىقىدا بىر گۇناھچۇ بولمايدۇ. ئۇ گۇناھنى ئەپۇ قىلىدىغان زاتنىڭكى ئۇ ئادەم ھەممىسى بىر ئوخشاش بىر ئىنسان. ئىنسان بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئىككىنچى بىر ئادەمنىڭ ئۆتكۈزۈپ قالغان گۇناھىنى ئەپۇ قىلىدىغان، ئۇنى كەچۈرۈم قىلىدىغان، ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ھازىر بۇ يەردە گۇناھنى مەغپىرەت قىلىپ، ئاپئاق قىلىپ، يەنى ئۆزىنىڭ ئېتىقادىغا ئاساسەن جەننەتكە كىرىپ قالىدىغان ئۇنداق بىر ئىشچۇ يوق. بۇ ھوقۇق كىمدە؟ پەقەت ئاللادا. پەقەت نېمە؟ ئاللادا. مانا مۇشۇ چۈشەنچىمىزنى رەسمىي ئىگە قىلمىساق، بولۇپمۇ مەن مۇسۇلمان دەۋاتقانلارنىڭ ئىچىدىمۇ مانا ئېزىپ كەتكەن خۇراپىي، ئاشۇنداق بەزى نېمىلەر بار، كىشىلەر بار. شۇ گۇناھنىڭ ئۆزىنى مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە ئۆزىنىڭ خوجىسىغا بېرىدىغان. خوجىسىنىڭ ئۆزى مەن قوبۇل قىلدىم، سېنىڭ گۇناھىڭنى ئەپۇ قىلدىم دېسە، ھە، مەن ئاپئاق بولۇپ كەتتىم، مەن جەننەتكە كىردىم دەيدىغان. مانا مۇشۇنداق خاتا ئېتىقادچۇ بار. بۇ ئېتىقادنىڭ ئۆزى ئاشۇنداق، مانا قالغان، ئۆزگىرىپ كەتكەن ئاشۇنداق خىرىستىيان ۋە ئۇنىڭدىن باشقا يەھۇدىي دىنىغا ۋە ئۇنىڭدىن باشقا ئوخشىمىغان دىنلارنىڭ ئۆزىدە مۇشۇ دىنىمىزغا كىرىپ قالغان، كىرىش ئارقىلىق يامان نىيەتتىكى ئادەملەرنىڭ ئۆزى مانا مۇشۇندا پايدىلىنىپ كەتكەن ئىشچۇ شۇ. شۇڭا ئاندىن كېيىن بۇ يەردىكى مانا سەۋىيەسى تۆۋەن، دىنىي تەرەپتىن مەلۇماتى ئاز، مانا ئېتىقادى ياخشى، ئاشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىنى ئالداپ، ئاندىن كېيىن گۇناھىنى مەغپىرەت قىلمىسا، ھە دەپ شۇنداق قىلىدىغان بىر ئىشچۇ بار. بۇ يەردە بىز بۇنىڭكى ئۆزىنى، بۇ نەچچە يەردە بار، قۇرئاندىمۇ بار. پەقەت گۇناھنى مەغپىرەت قىلىدىغان كىشىنىڭكى ئۆزى ئاللا. ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئادەم بىر ئادەمنىڭ گۇناھىنى مەغپىرەتچۇ قىلالمايدۇ. ئۇنى ئۆچۈرەلمەيدۇ، ئۇنى ئۇ تۇرالمايدۇ. پەقەت ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىككىنچى بىر ئادەمنىڭ گۇناھىنى ئۇنى يۇيۇش نېمىسى تۇرسۇن، ئۆزىنىڭ گۇناھىنى يوق قىلسا قېنى، ئۆزى قانداق بولۇپ كەتتى؟ ھەتتاكى بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا، مانا ئاللا تائالا نېمە دېگەن؟ وما يفعل بي. يەنى ئۆلگەندىكى ماڭا نېمە قىلىدىغانلىقىنى ماڭىچۇ مەنمۇ بىلمەيمەن دېگەن مەزمۇن نېمە بار؟ ئايەتچۇ بار، مۇشتاق دە دەپ. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېگەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن باشقا، مانا ئىسلام دۇنياسىنىڭ ئىچىدە ھەر خىل پىرقە، ئازغۇن، مۇشۇنداق پىرقىنىڭ ئۆزى بۇنداق گەپنى نەدىن كۆتۈرۈپ چىقىدۇ؟ شۇڭا بىلەن بىچارە، ياخشى نىيەتتىكى ئادەمنى ئالداپ، شۇڭا بىلەن ئۇ يەردە دۇنياۋىلىق مەنپەئەتنى، پۇل ۋە ئۇنىڭدىن باشقا ئابرۇي، ئىناۋەتنى، مانا بۇنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن مۇشۇنداق سۇيىئىستېمال قىلىپ، مۇشۇنداق مۇھىم يەرنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئالداۋاتقان گەپ. ئالدانغاندىن كېيىن ئالدانغان ئىنساننىڭ ئۆزى بۇ يەردە ھوشيار بولۇشى كېرەك. ئەمدى بۇنداق دېگەن ھەممىڭىز ئۆز ئەدىڭىز بولۇپ كەتتىڭىز دېگەن ئەمەس. بۇ بىر نېمە؟ بۇ بىر ئۇسۇل. ئەمما بىزنىڭكى مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن جەزمەن بىر جامائەتلىشىمىز، بىرلىشىمىز، ئىتتىپاقلىشىمىز، بىر بولىمىز. ئاندىن كېيىن بۇ نېمە؟ دۇنياۋى ئىشتا. قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭ شۇ دېگەن پىرىنسىپقا ئاساسەن، شۇنىڭكى ئىچىدە ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا بىر بولۇپ، ئاشۇ بىزنى رەھبەرلىكنى باشقۇرىدىغان، يەنى ئاللاغا لايىق بولغان سۈپىتىنى ئۇمۇ قىلدى ئەمەس، رەب تۇتمايمىز، ئەرباب تۇتمايمىز. ئەرباب دېگەن كىم؟ رەب دېگەن كىم؟ ئاللا. ئۇنىڭ باشقا ھېچقانداق ئادەم نېمە بولالمايدۇ؟ رەبچۇ بولالمايدۇ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. بۇ يەردە بۇ گەپنى جىق دېيىشىمىزنىڭ ئۆزى، چۈنكى بىز ياشاۋاتقان ۋە ئۇنىڭدىن باشقا يەرنىڭ ئۆزىدە بىز ھازىر ئوپئوچۇق بىر دۇنيا بولۇپ كەتكەندىن كېيىن، باشقا دىنلارنىڭ ئۆزىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى بىز-بىزنىڭ ئۆزى گۇناھىنى، مانا، پوپ ھاكىم كىشىلەرنىڭ ئۆزى، ئاشۇ ئەپۇ قىلدىم مەن دېسە، ھە ماقۇل دەپ ئېشەككە يېتىپ بېرىپ، نېمە دېسە ماقۇل دەپ، گۇناھىنى كۆچۈرۈۋەتتىم دەپ، بىر قەغەزنى بىر گومما تامغىنى بىر ئۇرۇپ بەرسە، شۇنىڭ بىلەن گۇناھىنى مەغپىرەت بولىدىكەن دېگەن گەپنىڭ ئۆزىنى كۆرۈپ، بىزنىڭ كۆڭلىمىزگە بۇنداق گەپنىڭ ئۆزى چۈشمەي دېگىلى بولمايدۇ. دېگىلىچۇ بولمايدۇ. بۇ نېمە؟ ئۇ تۈپتىن خاتا. ئانداق بولغاندىكىن مەن ئۈچۈن سىلىنىڭكى دەرگاھىدا بىر مەغپىرەت، سىلىنىڭ دەرگاھى تەرەپتىن بولغان بىر مەغپىرەتنى مەن ئۈچۈن بىر مەغپىرەت قىلسىلا، ماڭا نېسىپ قىلسىلا، شۇ ئۆزلىرى بىر مەغپىرەت قىلسا، باشقا ئادەمدە ئەمەس دېگىنىچۇ شۇ ئەمدى. ماڭا رەھىم قىلسىلا، جەزمەن سىلى بولغان بولسا، مەغپىرەت قىلغۇچى، ھەر رەھىم قىلغۇچى پەقەت سىلە. سىلىدىن باشقا ئادەمچۇ يوق، كىشىچۇ يوق. دېگەن نېمە دۇئا؟ مانا مۇشۇ دۇئانىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇغا مەن نامازنىڭ ئىچىدە ئوقۇيدىغان دۇئانى ئۆزى ماڭا ئۆگىتىپ قويسا دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرى مۇشۇ دۇئانى شۇ ئۆگەتكەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ دۇئانى ئوقۇسامچۇ بولىدۇ. دېدى ئەمىر، يۇقىرىدىكى ئاشۇ سەنەدكە ئاساسەن، يەزىدتىن رىۋايەت قىلىپ، زەيد ئۆزى ئەبىل خەيردىن شۇنىڭكى، شۇنداق دەپ جەزمەن، بۇ ئەبىل خەير ئاڭلىدى ئابدۇللا ئىبن ئەمىردىن، دېدى ئابدۇللا ئىبن ئەمىر. دېدى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دەپتۇ. ئەمدى ئابدۇللا ئىبن ئەمر دېگەن ئادەمدىن ئاڭلىدىكى، ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەپتۇ. يەنى دېمەكچى بولغىنى، يەنى ئابدۇللا ئىبن ئەمر دېگەن گەپ، ئادەم دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەبۇ بەكرى دېگەن ۋاقتىدا بارتى دېگەن گەپ چىقىدۇ. يۇقىرىدىچۇ، ئۇنداقچۇ گەپ يوق. يەنى مانا گەپنى قىلىپ قويۇش سەۋەبچى شۇ. مۇنداقمۇ رىۋايەت بار دېگەن گەپ. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. «ۋەلا تەجھەر بىسالاتىكە ۋەلا تۇخافىت بىھا» دېگەن بۇ ئايەت چۈشۈرۈلدى. بۇ ئايەت دۇئا ھەققىدىچۇ چۈشۈرۈلدى دەيدۇ. ئەمدى ئاشكارا قىلمىغىن سېنىڭ نامىزىڭنى، شۇ نامازنىڭ ئۆزى ھەم مەخپىيمۇچۇ بەك ئۇقۇلمىغان دەرىجىدە ئۇنداقمۇ قىلما. بەك ھەددىدىن زىيادە ۋارقىراپ، جارقىراپ، ئۇنداق ئوقۇپچۇ، ئۇنداقچۇ قىلما. دېگەن نېمە ئايەت؟ ئاندىن ئۇنىڭدىن كېيىن دەيدۇ، ئائىشە رەزىياللاھۇ تائالا بۇ ئايەتنى دۇئا چۈشكەن. يەنى سىز ئاللا تائالاغا دۇئا قىلغان ۋاقتىدا ھەددىدىن زىيادە مەن ئاۋازىنى كۆتۈرۈپ، ئېشەكنىڭ ئاۋازىنى ۋار ۋار قىلماي، ھەم خەق ئۇقۇلمىغۇدەك دەرىجىدە ياكى ئۆزىڭىز ئۇقمىغۇدەك، ئاڭلىمىغۇدەك دەرىجىدە ئۇنداق قىلماي، مەسىلەن، ئۇ قانداق قىلىدۇ؟ ئۆزى ئاڭلىمىغۇدەك دەرىجىدە ئاغزىنى ھېچقانداق مىدىرلاتماي، مۇنداق قىلىپ قويۇپ، قىلىپ قويسىمۇ، ئادەم مېڭىسى خىيال چىقىدۇ يا، ئانداق قىلىپ بەرسە مۇنداق، ئۇ بولمايدۇ. ئۇ دېدى دېگەن گەپنىڭ ئۆزى جەزمەن تىلنىڭ ئۆزى مىدىراش كېرەك. مىدىراش كېرەك، كېرەككى، نەپسىمىزنىڭ ئۆزى شۇ گەپنىڭ ئۆزىنى، مەن ئۆزىمىز، ئاش گەپنىڭ ئۆزى مەن ئۇقتۇم دەيدىغان ھالەتتە بولۇش كېرەك. ئاندىن كېيىن بۇ زىكىر بولىدىغان گەپ. بولمىسا چوڭ ئۇنداق دېمەي، دىلدا قىلماي، مۇنداق ئولتۇرۇپ ئۆزى جىممىدە تۇرۇپ، مۇنداق ئويلاپ، مۇنداق ئاندىن دەپ قۇرئان ئوقۇدى دېسە، ئۇ بولمايدۇ. شۇڭا نامازنى ئۇنداق قىلىش ناماز، ناماز بولمايدۇ. جەزمەن مەخپىي نامازنىڭ ئۆزى قانداق بولۇشى كېرەك؟ يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاغزىدا مىدىرىتىدۇ. مىدىراتقاندىن كېيىن شۇڭا بۇ گەپنىڭ ئۆزىنى ئۆزى ئاڭلايدۇ. ئۆزىچۇ بۇنداق ھېس قىلىدۇ. مانا ئانى ئوقۇدۇم دەپ. شۇ دەرىجىچۇ بولىدۇ، بۇ مەخپىي بولىدۇ. ئەمما يوشۇرۇنچۇ، يەنى جاھىر دېگەن گەپ، يەنى ئىككىنچى ئەتراپتىكى ئادەمنى ئاڭلىتىش. بۇ يەردىكى ئىككىسىنىڭ ئوتتۇرىدا مۇنداق نورمال بىر شەكىلدە نېمە قىلىڭلار، دۇئا قىلىڭلار دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغان دۇئانىڭ شەكلىچە مۇشۇ دەيدۇ. لېكىن بۇ يەردە، ئائىشە رەزىياللاھۇ تائالا قىلغان بۇ رىۋايەت ئۆزىدە دۇئا دېگەن گەپ بۇ ئايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولسىمۇ، بۇ نېمە ئام؟ دۇئا ۋە ئۇنىڭدىن باشقا ئىبادەت، زىكىر، تەسبىھ كەلگەن ۋاقتىدا سىز مۇشتاقچۇ قىلىڭلار. ھەددىدىن زىيادە ئۇنداق مەن زىكىر ئېيتتىم، مۇنداق ۋار-ۋۇر، جار-جۇر قىلماي، قانداق قىلىڭلار؟ مانا ئۆزۈڭنى ئاڭلىغۇدەك دەرىجىچۇ قىلىڭلار. يا ئۆزۈڭ دەرىجىدەك بىر نەرسە كېرەكنى قويۇپ ئايەت، مۇشۇنداق نەرسىنىچۇ ئاڭلاڭلار دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، بېرىتتۇق بىز، دەيتتۇق بىز نامازنىڭ ئىچىدە، ئەسسالامۇ ئەلەللا، ئەسسالامۇ ئەلە پۇلانىن دېگەن مۇشۇ دۇئانىچۇ قىلدۇق، يەنى ئەتتەھىياتنىڭ ئورنىدا. دېگەندىكىن شۇڭا دېدى بىز ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى نېمە دېدى؟ جەزمەن ئاللا تائالا، ئۇ ئاللا تائالا نېمىدۇر؟ ئۇ سالامدۇر. ئەمدى سالام ئاللاغا بولسۇن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا تائالا سالام ئەمەسچى، يەنى خاتىرجەم، ئەيىب نۇقساندىن، ھېچقانداق بىر نەرسىدىن سالامەتلىك، مانا سېھەتلىك، نېمە، ساغلام، بۇنداق ئەمەستىن، بۇ كىشىگە شۇ ساغلاملىق بولسۇن دېگەن نېمە بولۇپ قالىدۇ؟ گەپچۇ بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا بۇ زاتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھادىس. ھادىسچۇ بولۇپ قالغان گەپ قالغان مۇشۇ ماددىي جىسىملەردە. ئاندىن كېيىن پەيغەمبەر بۇنى تۈزىتىپ، ئاللا تائالا ئۆزى نېمە؟ سالام. يەنى ئاللا تائالانىڭكى پۈتۈن ئەيىب نۇقسان، ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن سالامەتچىلىك. مانا ئىنسانلاردىكى ھېلى بىرى ئاغرىپ قالغان، يا بىرى كەملىك بولغان، ئۇنداقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن سالامنىڭ ئۆزىدىن ئاللاغا سالام دېسە، بۇ توغرا بولمايدۇ. ئۇندىن كېيىن نېمە، ئۇنداق بولغاندىكىن نېمە دەڭلار؟ قاچانكى سىلىنىڭ بىرىڭلار نامازنىڭ ئىچىدە ئولتۇرسا، دېسۇن. دېسۇن دېدى، مانا يەنى ئولتۇرسا دېدى. ئولتۇر قاۋۇ قەئدە ئەخىر. ياكى تۆت رەكەتلىك بولسا قەئدە ئۇلا. مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە سىلىنىڭ بىرىڭ دېسۇن، ئەتتەھىيياتۇ لىللاھى ۋەسسالاۋاتۇ ۋەتتەييىباتۇ، ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىييۇ ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ، ئەسسالامۇ ئەلەينا ۋە ئەلا ئىبادىللاھى سالىھىن، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ دېسۇن. دېدى، بۇ قىسقا، يەنى شۇڭا مۇنداق ئىلا ئاخىرى دېيىنى شۇ. قاچانكى دېسە ئۇ ئادەم شۇ، ئاشۇ دۇئالارنى دېگەن بولسا، مانا يېتىدۇ بۇ دۇئا. ھەر قانداق بىر ئاللانىڭ بەندىسىگە ئاسمان ۋە زېمىندىكى ياخشى بولغان، مانا ئاللانىڭكى ئاسمان زېمىندىكى ھەر قانداق ياخشى بولغان بىر بەندىسىگە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. ئالاھىدە پالانى سالام بولسۇن، مۇھەممەد ئەلەيھىسسالام بولسۇن، ئادەم ئەلەيھىسسالام سالام بولسۇن، نۇھ ئەلەيھىسسالام بولسۇن دېمىسەكمۇ، مانا مۇشۇ دۇئانى قىلساق، بۇ يېتىدۇ. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ، ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ دەپ، مانا مۇشتاقچۇ دېسۇن. ئاندىن كېيىن ئىختىيار قىلسۇن، تاللىسۇن ئۇ ئادەم سانادىن ئانداق بىر نېمەسىگە خالىدى. ئۇندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە ھەم سانا ئېيتىمەن دېسە، باشقا نەرسە ئوقۇسا مەيلى، بۇ يەر سانادا يا دۇئا. دۇئانىڭكى ئۆزىدىن باشقا خالىغان نەرسىلەرنى ئوقۇسا مەيلى. شۇ مۇشۇنداق ھەدىس. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر باشقا ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ ئەتتەھىياتنى ئوقۇشنىڭ ئۆزى شۇڭا بىز نېمە دەيمىز ئۇنى؟ ۋاجىپ دەيمىز. ئىككى رەكەتلىك بولسۇن، تۆت رەكەتلىك بولسۇن ياكى ئۈچ رەكەتلىك ناماز بولسۇن، ھەر ئولتۇرغان ۋاقتىمىزدا بۇ ئەتتەھىياتۇنى ئوقۇشنىڭ ئۆزى نېمە؟ ۋاجىپ. ئولتۇرۇشنىڭ ئۆزى نېمە؟ ئۇمۇ نېمە؟ پەرز. ئەمما بۇنى ئوقۇشنىڭ ئۆزى نېمە؟ ۋاجىپ. ۋاجىپ بولغاندىكىن مۇشۇ ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە رىۋايەت قىلغان ھەدىسلىرى بار. بۇنىڭغا ئاساسەن ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئوقۇلغان دۇئا، زىكىر نېمە؟ يا دۇرۇتنىڭكى ئۆزى نېمە؟ سۈننەت ياكى مۇستەھەب. بابۇ دۇئائى بەئدە سالاتی. بۇ دۇئا قىلىشنىڭكى مەشرۇ ئىكەنلىكىنىڭ، يولغا قويۇشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. ناماز ئوقۇغاندىن كېيىن، يەنى پەرز ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، ئۇ ئادەم دەرھال قوپۇپ كەتمەي، مانا بىر ئاز تۇرۇپ ئۇ يەردە دۇئا قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ نېمە؟ قانۇنلۇق. ئىسلام دىنىمىزدا بۇنىڭ نېمىسى بار؟ يولى بار. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بەركەتكەن دەيدۇ ئەمدى. ئەمدى سەھىھ بۇخارىيدا مۇشۇ گەپ بار. بابۇ دۇئائى بەئدە سالاتی دەپ. ئەمدى مۇسۇلمانلارنىڭ ئۆزى، بولۇپمۇ بىز ئۇيغۇرلارنىڭ دەيلى، ئەمدى ئۆزىمىزنىڭ نېمىسىگە قاراپ. مۇشۇ نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن، مانا، ھازىر خەل تۈزەلدى ئەمدى. ئەمدى شۇ ئادەملەرنىڭ ئۆزى مۇھىم، جىددىي ئىش بولمىسىمۇ، سالام بېرىپ بولغاندىن كېيىن بىكاردىن بىكار قوپۇپ چىقىدىغان ئىش بار. بۇ نېمىگە ئاساسەن مۇشۇنداق دەيدۇ؟ نېمىگە ئاساسەن مۇشۇنداق قىلىدۇ بۇلار؟ نەدىن تاپتى بۇ گەپنى؟ بۇ سەھىھ بۇخارىيدا مۇشۇ بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دەپ بار، يەنە بىر قانچە ھەدىسلەر بار، ھەم ئوقۇدۇق، ھەم ئوقۇلىدۇ. ھەم ھازىر ئوقۇيمىز. مۇشۇنداق تۇرسا، بۇلار بۇ قىلغىنىنىڭكى ئۆزىنى نەدىن تېپىپ ئالدى؟ چۈنكى ئۇلار ئۆزىنى مەن بەك ئالىم بولۇپ كەتتىم دەپ ئۆزىنى چوڭ تۇتۇپ، مانا كىتابنى ئوقۇغىلى بولمىغانتى. ئوقۇغىلى بولماي مۇشۇنداق قىلغان گەپ. شۇنىڭ ئىچىدىن قۇرئانى كەرىمنىغۇ ئۆزىنى ئوقۇسىمۇ ئۇنىڭ مەنىسىنى ھەم بىلمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى كىتاب بولغان سەھىھ بۇخارىي ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر رىۋايەت قىلغان مانا مۇھەددىس ئالىملارنىڭ كىتابلىرى بار. ئۇنىچۇ ئوقۇماقلىق يا ئۇنى ئاڭلىماقلىق، ئۇنى تەكشۈرمەكلىك. شۇ بىلەن ئۆزىنىڭكى ھېسسىياتىغا ئاساسەن، ئۆزىنىڭكى پىكرى، خاتا چۈشەنچىسىگە ئاساسەن نامازنى ئوقۇپ، دىككىدە قوپۇپ، ئاشۇ يەرگە خەق ئاشۇ جامائەت چىقىپ تۇرسىمۇ، ئاشۇ مەسچىتنىڭكى ئاشۇ مەيدانىدا ۋات، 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 ۋات گەپنى غەيۋەت شىكايەت قىلىپ ئولتۇرىدىغان گەپ. بۇ ئادەملەر قوپۇپ، بۇ ئىشنى نەدىن تېپىپ چىقتى؟ بۇ يەردە مانا بابۇ دۇئا بەدە سالات دەپ تۇرسا بۇ يەردە. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدىلەر ساھابىلەر، يا رەسۇلۇللا، جەزمەن كېتىپ قالدى ئەھلى دۇسۇر، مال ئىگىلىرى دەرىجەتلەر بىلەن ۋە مۇقىم نېمە بىلەن، نېمەت بىلەن شۇ ئۇلار كېتىپ قالدى، بىزنىڭ ئالدىمىزغا ئۆتۈپ كەتتى، دەپتۇ. بۇ كىم؟ ساھابىلەر. ساھابىلەر شۇنداق دەپتىكى، دۇسۇر دېگەن نېمە؟ دەستە دېگەن مال دېگەن گەپ. مال ئىگىلىرى، مال ئىگىلىرى ۋە مال ئىگىلىرى بىزنىڭكى ئالدىمىزدا دەرىجات دېگەن نېمە دېگەن گەپ؟ دەرىجىدە يۈكسەك بولۇشتا. نەدە؟ جەننەتتە. مانا ئۇلارنىڭكى ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە قىلغان ئەمەلنىڭ ئۆزىنىڭكى قانداق بولغانلىقىنىڭكى، ھەر بىر ئەمەلنىڭكى قانداق، مانا مۇكاپات، قانداق ساۋاب، قانداق دەرىجىدە بولىدىغانلىقىنى ئۆزى ئاللىماقاچان بۇ مەنىۋى نەرسە بولسىمۇ، ئۇ دۇنيادىكى مەۋجۇت نەرسىنىڭ ئۆزىنى، روھىي نەرسىنىڭ ئۆزىنى ما دۇنيادا تۇرۇپ ئاللىماقاچان بۇنى ھېس قىلىپ، بۇنى بىلىپ بولغان گەپ. بىلىپ بولۇپ، شۇ بۇ يەردە ما گەپنى دېگەن گەپ. مانا ئەھلى مالنىڭ ئىگىلىرى، بايۋەچچىلەرنىڭ ئۆزى بىزنىڭكى ئالدىمىزغا ئۆتۈپ كەتتى دەرىجىدە، نەدە؟ جەننەتتە. جەننەتتە كىمىشقا؟ ئۇلارنىڭكى ئۆزى، مانا تۆۋەندە دەيدۇ، بىز قانداق قىلساق ھەممە نەرسىنى قىلىدۇ. بىز قىلالمايدىغان بىر نەرسىمىز باركى، بىز كەمبەغەل. ئۇ كىم ئۇ؟ بىز كەمبەغەل، يەنى ئەھلى سۇپپا. ئۇنداق بولغاندىكىن بىز پۇلىمىز سەدىقە بېرىلسەك، بىز ساۋابقا ئېرىشەلمىدۇق. بۇنى ئېرىشىپ كېتىدۇ. ناماز ئوقۇيمىز، ناماز ئوقۇيمىز، ناماز ئوقۇيدۇ، جىھاد قىلىمىز، ھەممىنى قىلىدۇ. لېكىن بىز ئۇ ئىشنى قىلماي، بىزنىڭ ئالدىمىزغا ئۆتۈپ كەتتى دەپ، مەنىۋى نەرسە ئاشتاقچۇ دەۋاتقان گەپ. مانا مۇشۇنداق بىر كەيپىيات بولغانلىقى ئۈچۈن ئۇلارنىڭكى شۇ ھاياتى، مانا نېمە بولدى ئۇلار؟ ئۇلارنىڭكى شۇ يەر شارىنىڭ ئۆزىدىكى ئىنسانلارنىڭ ئىچىدە مانا جىلۇل پەرىد، مانا مىسلىسىز، ئۇنىڭكى تەڭدىشى يوق، ئۇغا بىر خەلق، مانا كىشىلەر دەپ نېمە قىلدى، تەرىپلەندى. مۇشۇنداق كىشى ئىدى. يەنە نەئىم مۇقىم. مانا ئۇ، ئۇلار شۇ دەرىجە، يەنى يۇقىرى، يۈكسەك دەرىجىلەر بىزنىڭ ئالدىمىزغا ئۆتۈپ كەتتى. ۋە ئۇلارغا بېرىلگەن مۇقىم بىر نېمەت بار. مۇقىم نېمەت نېمە؟ مانا ئاشۇ ۋاقىتتىن ۋە ئۇنىڭدىن باشقا پايدىلىنىپ، ئاشۇ داۋاملىق زىكىر تەسبىھ ئوقۇپ، مۇشۇنداق قىلىپ، مانا ئاللا بەرگەن ئىنئاملىرى بار. مانا مۇشۇنىڭ بىلەن بىزنىڭ ئالدىمىزغا ئۆتۈپ كەتتى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، كەيفە زالىك، قانداق ئۆتۈپ كەتتى ئۇلار؟ دېگەندىكىن دېدىلەر ئۇلار، يەنى ئەھلى سۇپپا ئاساسەن بۇلار. ناماز ئوقۇيدۇ ئەمەسمۇ؟ ئوقۇيدۇ ئەمەسمۇ ئۇلار؟ قانداقكى بىز ناماز ئوقۇساق، بىز ناماز ئوقۇغاندا ناماز ئوقۇيدۇ. ۋە بىز جىھاد قىلغاندەك جىھاد قىلىدۇ. ۋە لېكىن ئۇلار ئىنپاق قىلىدۇ ئۆزىنىڭكى ماللىرىنىڭكى ئوشۇقىنى. يەنى ئۆزىنىڭكى ماللىرىنىڭكى، مەسىلەن، ئۆزىنىڭكى ئېھتىياجى ئەسلىدىن ئېشىپ قالغان ۋاقتىدا، ئۇنىڭكى ئۆزىنى ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىمىز، ئىشلىتىمىز دېسە، ئۇلار ئىنپاق قىلىش ئارقىلىق بىزنىڭكى ئالدىمىزغا نېمە قىلىپ كېتىدۇ ئۇلار؟ مانا ئوشۇنچۇ، ئۇلىچۇ قىلىدۇ. لېكىن بىز ئۈچۈنچۇ مال يوق. بىز كەينىدە قېلىپ قالدۇق. بۇ قانداق بولغىنى؟ دەيدۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر. ئانداق بولسا سىلىگە بىر ئىشنى مەن دەپ بەرمەيمەنكى، تاپسىلەر مەن سىلىگە بىر خەۋەر بەرمەيمۇ؟ بىر ئىشنىكى مانا تاپسىلەر سىلىنىڭكى ئالدىڭىزدىكى كىشىنى، سىلىنىڭكى ئالدىڭىزدا ئۆتۈپ كەتكەن كىشىنى نېمە قىلسا تاپسىلەر. ئاشۇلار سىلىنىڭ ئالدىڭىزدا ئۆتۈپ كېتىپتۇ. ئۆتۈپ كەتكەن كىشىلەرگە نېمە قىلسا تاپسىلەر. تېپىپ ئۇلار يېتىشىۋالغان بىر ئىشنى مەن سىلىگە دەپ بەرمەيمەنمۇ؟ ۋە سەبقەت قىلسىلەر، ئاندا بىر كىشىگە كەلدى، ئۇ كىشى سىلدىن كېيىن. سىلدىن كېيىنكى كىشىلەرگىمۇ يەنە ئۇنىڭدىنمۇ ئالدىغا ئۆتۈپ كەتكەن مۇشۇنداق بىر ئىش بار، مەن سىلىگە ئۇنى دەپ بەرمەيمەن. ۋە كەلتۈرمەيدۇ ھېچقانداق بىر كىشى، ئاندا بىر نېمە سىلى كەلتۈرگەن نەرسىنىڭ ئوخشىشىنى، مەگەر بولسا، ئاندا بىر كىشى ئۇنىڭ ئوخشىشىنى كەلدى. يەنى سىلى ئوخشايدىغان بىر كىشىنىڭ ئىشىنىڭكى ئۆزىنى كەلتۈرىمەن دەپ قويسا، سىلى ئوخشايدىغان بىر ئىشنى كەلتۈرسە، ئاندىن كېيىن ئۇ كىشى شۇ ئىشنى كەلتۈرىدۇ. شۇنداق بىر ئىش بار، مەن شۇ ئىشنى دەپ بەرمەيمەنمۇ؟ دەيدۇ. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، تەسبىھ ئېيتىسىلەر ھەر نامازنىڭ ئارقىسىدا 10. ھەم ئېيتسىلە نېمە؟ 10. تەكبىر ئېيتسا 10. مۇشۇنداق قىلساڭلار، يەنى بۇ يەردە پەرز نامازدىن كېيىن مۇشۇنداق سۇبھاناللانى 10، ئاللاھۇ ئەكبەرنى 10، ئەلھەمدۇلىللانى 10 دېسەڭلار، مانا سىلەر ئۇلارنىڭكى دەرىجىسى يۇقىرىچە بولۇپ كېتىسىلەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نامازدىن كېيىن دۇئا قىلىشنىڭكى مەشرۇ ئىكەنلىكىنىڭ ئۆزىنى مانا مۇشۇ ھەدىستە نېمە قىلىپ بەردى ئۇنىڭدا؟ دەپچۇ بەردى. نېمە قىلىپ بەردى؟ دەپ بەردى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، ئاللاھۇ ئەكبەر، بۇ دۇئا. دۇئاما؟ شەكىلدە دۇئا ئەمەس. لېكىن ئۇنىڭكى مەنىسى ئويلىغان ۋاقتىدا جەزمەن ئۇ نېمە ئۇ؟ دۇئا. نېمە ئۇ دۇئا؟ شۇڭا بۇ يەردە دۇئا دەپ كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مانا 10 دەپ باركەن. باشقا ھەدىسكە ئاساسەن نېمە دەپ بار؟ 33، 33، 33نى ئوقۇيدۇ دەپ بار. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللاھۇنى ئوقۇيدۇ. ئاللاھۇنى ئوقۇغان بولسا ناماز، پەرز نامازدىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە جەننەتكە كىرىشكە توسقۇنلۇق پەقەت ئۆلۈم دېگەن ھەدىسلەر بار. دېمەك، نامازدىن كېيىن، پەرز نامازدىن كېيىن ئوقۇلغان زىكىر، تەسبىھ ۋە دۇئانىڭكى ئۆزىدە ئوقۇغانتى دېگەننىڭكى ئۆزىدە پەيغەمبەر رىۋايەت قىلغان 30 نەچچە ساھابىنىڭكى نېمە بار؟ ھەدىسى بار. شۇ ئەتراپتا توختايدۇ، جىق. بۇنىڭغا قارىتا مانا ئالىملىرىمىز، بىر قانچە ئالىم مۇشۇ توغرا كىتاب يازغان. مانا مۇشۇ كىتابنىڭ ئۆزى بىزنىڭ رايونلىرىمىزغا، يەنى مۇشۇ مۇسۇلمان بىزنىڭكى ئۇيغۇر خەلقىمىزگە يەتمىگەن. ياكى بولمايدۇ يېڭى زامانچە ھازىرقى خاۋارىج ئېتىقادى بىر نېمىلەر بار، شۇنداق، ھەدىسلەر نېمىمىز دەيدىغان، ئاشۇنداق نېمىنى قىلغان بولسا بەلكىمۇ. مۇسەييىب ئىبن رابىئىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ۋارراقتىن رىۋايەت قىلىدىكەن. بۇ ۋارراق بولسا، مانا مۇغىرەت ئىبن شۇبىنىڭكى نېمىسى، ئازادكار قۇل ئىدى. دېدى بۇ مۇغىرە. دېدى بۇ ھېلىقى ۋارراق. يازدى مۇغىرەت شۇبە مۇئاۋىيەتىن ئەبى سۇپيان رازىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر دەيتتى. ھەر نامازنىڭكى ئارقىسىدا قاچانكى سالام بەرسە. دۇبۇر، ئارقا دېگەن گەپ. سالام بەرگەن ۋاقتىدا ھەر ناماز، ھەر پەرز نامازنىڭ ئارقىسىدا دەيتتى. نېمە دەيتتى؟ لا ئىلاھە ئىللاللاھۇ ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ، لەھۇل مۇلكۇ ۋە لەھۇل ھەمدۇ ۋە ھۇۋە ئەلا كۇللى شەيئىن قەدىر. ئاللاھۇممە لا مانىئە لىما ئەتەيتە ۋە لا مۇئتىيە لىما مەنەئتە ۋە لا يەنپەئۇ زەل جەددۇ ۋە لا يەنپەئۇ زەل جەددە مىنكەل جەددۇ. دېگەن، مانا مۇشۇ گەپنىچۇ دەيتتى، دەپ مۇغىرەت شۇبە رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇئاۋىيەنىڭكى ئۆزىگە خەت يېزىپ مۇشۇ گەپنىچۇ دەپتۇ. قارىغان چاغدا مۇئاۋىيەنىڭ ئۆزى ناماز ئوقۇپ شۇ دىككىدە قوپىدىغان ئىككى ئادەمكەنمەن دەيمەن. شۇڭا بۇنى ئاگاھلاندۇرۇپ، ئۆزىنىڭكى ئەمىرى بولسىمۇ، مانا مۇشۇنداق ئاگاھلاندۇرۇپتۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى دۇئا، زىكىر، تەسبىھ نېمە بولىدۇ؟ دۇئا بولىدۇ. يەنى دېمەك، پەرز نامازدىن كېيىن ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ھېچ بولمىدى دېگەندە زىكىر تەسبىھ بولغان سۇبھاناللانى 33، مانا 33 ئوقۇۋاتقان، بۇ نەرسىنى ئوقۇپ، ھېچ بولمىدى دۇئا قىلىپ، مۇشۇنداق چىقىش كېرەك. دۇئانىڭكى ئىجابەت بولۇشىدىكى بىر ۋاقتى قاۋۇ پەرز نامازدىن كېيىن. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى نېمىسى بار؟ رىۋايەتچۇ بار ماشۇ مەزمۇندا. ئۇنداق بولغاندىكىن بىز دۇئايىمىز ئىجابەت بولسۇن دەپ ئاشۇنداق قىلساق، دۇئانىڭكى ئىجابەت بولۇشىنىڭكى ۋاقتىغا نېمە قىلىشىمىز كېرەك؟ شۇ دىققەت قىلىشىمىز كېرەك، شۇ ۋاقىتتا قىلىش كېرەك. ئەمما بۇ يەردە ئۆز-ئۆزىمىزنى قىلىپ دۇئانى دېگەندەك قىلماي، ئاندىن كېيىن بىز مۇشۇنداق قىلىۋاتتى، ئاندىن كېيىن دۇئايىمىز ئىجابەت بولمايدىغان ئوخشايدۇ دەپ ئۆزىمىز ئۆزىمىز خاپا بولساقچۇ بولمايدۇ. يەنى دېمەك، نامازنىڭكى ئارقىسىدىن ئۆزىدە مۇشۇنداق دۇئا قىلىش، زىكىر تەسبىھ ئوقۇپ، ئاندىن كېيىن ئۇ بىر مەزگىلدىن كېيىن ئاندىن كېيىن ئوقۇپ كېتىش. ئەمما ئىش بولۇپ قالسا، جىددىي بولۇپ قالسا مەيلى. مەيلى، ئۇ جىددىي بولۇپ قالسا، زادى پەرز ناماز ئوقۇپ تۈگىدى ئۇ ناماز. فەئىزا قەزەيتۇمۇس سالاتا فەنتەشىرۇ فىل ئەرز. قاچانكى ناماز ئوقۇپ بولساڭلار، سىزنىڭ ئېھتىياجىڭ بولۇپ قالغان بولسا، دەرھال چىقمىساق بولماي دەپ قالسا، چېچىلىڭلار. رىزقىنى شۇ تېپىڭلار، ئىشلەڭلار. ئۇنچە بىكار، ئۇنچە يېتىۋالماي، زىكىر تەسبىھ ئوقۇيمەن دېگەن گەپچۇ بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن ئاشۇنداق ئىش بولسا مەيلى. بولمىسا زىكىر تەسبىھ ئوقۇپ، مۇنداقچە چىقىشىمىزچۇ كېرەك. بۇنى نېمە؟ مەشرۇ، يوللۇق، قانۇنلۇق. بۇنىڭدا ئورنى بار ئىسلام دىنىمىزدا. بابۇ قەۋلىللاھى تائالا. مانا بۇ ئاللا تائالانىڭكى ۋەسەللى ئەلەيھىم دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىدىكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ. دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋەسەللى ئەلەيھىم دېدى. ئەمدى ۋەسەللى ئەلەيھىم ئىننە سالاتەكە سەكەنۇن ئەلەيھىم دېگەن مەزمۇندا ئايەتقۇ ئەمدى. سەن ئۇلارغا سەللى قىل، تەسەللى قىل دېگەن گەپ، يەنى ئۇلارغا نېمە قىلغىن؟ دۇئا قىل دېگەن مەنىدە. بۇ يەردىكى سەللى دېگەن گەپنى سەللا يۇسەللى سالا، تەسلىيەتە سالاتەن دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭكى شەرئىي مەنىسى بولسا سالات دەپ كەلگەن بولسا، يەنى مۇئەييەن، بىر كېچە كۈندۈزنىڭ ئىچىدە مۇئەييەن بىر ۋاقىتتا مەلۇم، بىر مۇئەييەنلەشتۈرگەن شەكىل، شەرتكە ئاساسەن ئىشلارنى قىلىش ئارقىلىق قىلىنغان نامازنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچە سالات دەيدۇ. يەنە بىر مەنىسى سالاتنىڭكى ئۆزىنىڭكى دۇئا مەنىسى كېلىدۇ. بۇ يەردىكى ساللى ئەلەيھىم دېگەن گەپنىڭ ئۆزى ئومۇمىي مۇپەسسىرلارنىڭ كۆز قارىشىچە، بۇ نېمە ئۇ؟ ۋەدئۇ ئەلەيھىم دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ۋەدئۇ ئەلەيھىم دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەر نېمە دەيمىز؟ شۇڭا بۇ مەنىسىنىڭ ئۆزى سەن ئۇلارغا دۇئا قىل دېگەنچۇ گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالا مانا نېمە قىلغان؟ ئۆزىنىڭكى ئۈممىتىگە دۇئا قىلىشقا نېمە قىلغان؟ بۇيرۇغان. بۇ بابنىڭ ئۆزى شۇ. ئەمدى دۇئانىڭكى ئۆزى ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى، دۇئا دېگەن نېمە، ئۇنىڭ لۇغەت مەنىسى نېمە، شەرئىي مەنىسى نېمە، ئۇ نېمە دېگەن گەپ، ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنداق بولغاندىكىن دۇئانىڭ ئۆزى ئەسلى ئۆزى، ئۆزى قىلىدىغان گەپ. ئۆزىچۇ قىلىدىغان گەپ. بۇنىڭغا ئاساسەن بۇ ھەممە ئادەم ئۆزىنىڭكى ئىشىنى ئۆزى قىلىدۇ. لېكىن ئۇنداق قىلماي، كاتتا مۇشۇنداق پەيغەمبەردە مۇنداق بىر كىشى بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ قارىتا ئۇنىڭدىن دۇئا ئېلىپ، ماڭا بىر دۇئا قىلىپ قويسا، ئۇنداق قىلىپ قويسا دېسە، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ ماڭا دۇرۇسچۇ بولىدۇ. قانداق؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ سەن ئۆزۈڭ دۇئا قىلىش دېگەن باشقا ئايەتكە ئاساسەن ئۇ بولسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا ئۇلارغا سەن نېمە قىلغىن؟ دۇئا قىلىپ تۇر. چۈنكى سېنىڭكى دۇئايىڭ ئۇلارنىڭكى قەلبى نېمە قىلىدۇ؟ تەسكىن ۋە راھەتچۇ تاپقۇزىدۇ. بۇلار ئۇلارنىڭكى روھىغا نېمە قىلىدۇ؟ مەنپەئەت قىلىدۇ، دەپ مۇشتاقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن مۇشتاق دۇئا قىلساق نېمە ئىكەن ئۇ؟ دۇئا قىلدۇرۇپ مۇشتاق قىلساق ئۇ نېمە ئىكەن؟ يوللۇقكەن، دەيدۇ. ۋە بىر كىشىنىڭكى بابىدۇركى، خاس قىلدى ئۇ كىشى ئۆزىنىڭ قېرىندىشىنىڭ دۇئاغا. ئۆزىسىز. يەنى ئۆزىگە قىلماي دۇئانى، ئۆزىنىڭكى يەنە بىر دىنىي قېرىندىشىنىڭ ئۆزىگە ئۇ دۇئانى شۇنىڭغىلا دۇئا قىپتۇ. ئەسلى دۇئا قىلىشنىڭ قائىدىسى نېمە؟ ئەسلى قائىدىسى، مانا، كىتابنىڭكى ئوقۇغاننىڭ باشى دېگەندەك، ئۇنىڭدا ئەلھەمدۇ بىلەن باشلاش، ئۇنىڭدىن كېيىن دۇرۇت يوللاش، ئۇنىڭدىن كېيىن ياخشى كىشىلەرنىڭ ئۆزىگە نېمە قىلىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇئا قىلىش، قول كۆتۈرۈش دېگەندەك بىر قانچە شەرتلىرى بار دېدۇق. ئۇنداق بولغاندىكىن ئەسلى دۇئا قىلىشنىڭ يولى ئالدى بىلەن ئاللاغا ھەمد ئېيتىدۇ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللايدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىگە دۇئا قىلىدۇ، ئاتا-ئانىسىغا، ئۇستازلىرىغا، ئاندىن كېيىن ئىككىنچى بىر ئادەمگە دۇئا قىلىش بۇ تەرتىپ. بۇ تەرتىپ شۇ، شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن مۇشۇنداق قىلىنامدۇ ياكى ئۇنداق قىلماستىن بىۋاسىتە ئۆزىنىڭكى دىنىي قېرىندىشىغا ئۆزى قىلماستىن ئىككىنچى بىر ئادەمگە دۇئا قىلىپ قويسا، يا ئاللا ماڭا مۇنداق قىل دېسىمۇ بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئۇنداق قىلسا نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ۋە دېدى ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللاھۇممەغفىر لىئۇبەيدى ئەبى ئامىرىن، ئاللاھۇممەغفىر لىئابدۇللا بىن قەيس زەنبەھۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دۇئا قىلغان. ئى ئاللا، ئۇبەيد ئەبى ئامىرغا نېمە قىلسىلا، مەغپىرەت قىلسىلا. ئى ئاللا، ئابدۇللا ئىبنى قەيسكە ئۇنىڭكى گۇناھىنىچۇ كەچۈرسىلە، دەپ نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغانتى. شۇ چاغدا پەيغەمبەر ئالدىدا ئۆزى بىلەن قىلماي، مانا ئۆزى قىلماي، ئۆزى تاشلاپ قويۇپ، ئۇنىڭكى يەنە بىر كىشى بولغان، مانا ئابدۇللا ئىبنى قەيس بولغان ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق دۇئا قىپتىكەن. ئۇنىڭكى ئاكىسى، يەنى تاغىسى بولغان ئادەمنىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى بىر ئۇرۇش بولغان ۋاقتىدا ئاشۇ ئۆلۈپ كېتىدۇ ئەمدى. ئۆلۈپ كېتىپ، تاغىسى ئۆزى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئەبۇ مۇسا رەزىياللاھۇ بۇنى تەلەپ قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلسىلا دەپ. ھە ماقۇل دەپ دۇئا قىلدى، ماڭىمۇ قىلىپ قويسا دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممەغفىر لى ئابدۇللا ئىبن قەيس، ئابدۇللا ئىبن قەيس دېگەن ئەبۇ مۇسا ئەشئەرىنىڭكى ئىسمى. مانا مۇشۇ ئادەم مۇشۇنداق دۇئا قىلسا دەپ دۇئا قىلغان، ئانداق بولغاندىكىن مۇشۇنداق دۇئا قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. دېدى يەزىد ئىبنى ئەبۇ ئۇبەيد، سەلىمىنىڭكى مەۋلاسى بولغان. ھېدىس بايان قىلىپ بەردى بىزگە سەلمەت ئىبن ئەكۋە رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى سەلمە، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن خەيبەرگىچۇ چىقتۇق بىر كۈنى. يەنى خەيبەر ئۇرۇشقىچۇ شۇ ئازاد قىلىمىز ئۇ يەرنى دەپ چىقتۇق. شۇڭا قومنىڭ ئىچىدە بولغان بىر ئادەم دېدى، يا ئەبۇ ئامىر، مانا، ئابا ئامىر ئەنە شۇ. يا ئابا ئامىر، لو أسمعتنا من هنيهاتك دەپتۇ. مانا لو دېگەن نېمە؟ تەھرىز. بىزگە سېنىڭكى مۇشۇنداق كىچىككىنە نەسكەرەكلىرىڭدىن بىزگە ئاڭلاتمامسەن؟ دەپ قىزىقتۇرۇپتۇ. ئاڭلاتمامسەن دەپتۇ. بۇ يەردە ئەمدىكى ھۇنەيھات دېگەن گەپنىڭ ئۆزى ھۇنەيھەتۇننىڭكى جەمئىسى، ھۇنەيھەتۇن دېگەن گەپ ھەنەتۇن دېگەننىڭ نېمىسى ئۇ؟ مانا تەسغىرى، ھەنەتۇن دېگەن كىچىككىنە بىر شەي. شەيئىنى كىچىك مۇنداق بىر ئەخلەتتەك مۇنداق بىر نەرسىگە ئەرەبچىدە ھەنە دەيدۇ. بۇ يەردە ھەنە دەپ ئۇنىڭكى تەسغىر ھۇنەيھەتۇن، ئاندىن بۇنىڭ جەمئىسى ھۇنەيھاتۇن. ھۇنەيھاتۇن بولغان بولىدۇ. يەنى سېنىڭكى ئادەمنىڭ ئۆزى كىچىككىنە بىر نەرسە كېرەكلىك دەپ مۇنداق بىر تەرەپ يا قىزىقچىلىق ياكى ئاشۇنداق نېمە قىلماي، بۇ شائىر ئادەمكەن بۇ. شۇ، مەدىنەدىن خەيبەرنىڭ ئۆزى 200 نەچچە كىلومېتىر. ئۇ بىر قانچە كۈن كېتىدۇ ئەمدى. شۇ ئارىلىقتا يولدا كېتىپ قالغاچ، بىزگىمۇ مۇشۇنداق سېنىڭكى سەن شائىرتىڭ، ناھايىتى چىرايلىق نېمە شېئىر ئوقۇيدىغان ئادەمكەن بۇ. شۇ مۇشۇنداق بىر ئوقۇپ بەرمەمسەن؟ دەپتۇ. شۇڭا چۈشتى بۇ ئەبۇ ئەمىر، ھالىتىكى يېتىلەيدۇ ئۇ، مانا يېتىلەپ شېئىر ئوقۇيدۇ ئۇ، ئۇلار بىلەن، شېئىرچۇ ئوقۇيدۇ. ھەدا يەھدۇ دېگەن بىر قانچە قېتىم ئۆتتى ئەنە. ھەدا دېگەن يېتىلىدى. يەنى ھەدا دېگەن گەپ مۇتلەق يېتىلەش ئەمەس. ئاشۇ تۆگىنىڭ ئۆزىنى يېتىلەپ بېرىپ، ئاشۇ شېئىر ئوقۇپ، ئاشۇ تۆگىنىڭ قەدىمىگە دەسسەپ تۇرۇپ، مۇشتاق لوڭ، لوڭ ماڭغاندىن كېيىن، ئاشۇ شېئىرنى ئوقۇسىمۇ، مۇشتاق بىر خىل قەلبكە چۈشۈرۈپ، مۇشتاق ئوقۇغانلىقىنى ھايداپ ماڭغان نېمە دەيدۇ؟ ھەدا دەيدۇ، ھەدا. مۇشتاق، شېئىر ئوقۇغىلى دەيدۇ، ھالىتىگە ئەسلىتىدۇ. نېمە دەپ؟ تاللاھى لەۋلاللاھۇ مەھتەدەينا، دەپ مۇشۇ گەپنىچۇ دېدى. قەسەم ئاللاغىكى، ئاللا تائالا بولمىغان بولسا، بىز ھىدايەتچۇ تاپالمايتتۇق. ئەمەلىيەتكە نېمە ئۇيغۇن؟ مانا بۇلار مۇشۇنداق دەرىجىگە چۈشىنىپ كەتكەن. ۋە دېدى بۇ ئەبۇ ئامىر بىر شېئىرنىكى، مۇشۇ شېئىردىن باشقا يەنە بىر شېئىرنىچۇ دېدى، ما رىۋايەتتە. باشقا رىۋايەتتىچۇ بار. ۋەلىكىن مەن دەيدۇ، بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە، يەزىد ئىبن ئەبى ئۇبەيد ياكى يەھيانىڭ گېپى ئىكەن. مەن بۇ شېئىرنى مەن ھازىر ئەسلىيەلمىدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، باشقا بىر شېئىرنى ئوقۇپتىكەن، ئۇنى ما ئادەم ئەسلىيەلمەپتۇ، ئەمما بېشىنى ئوقۇپتۇ. شۇڭا بۇ شېئىرنى ئوقۇپ قالدىكى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئاڭلاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەن ھازا، مەن ھازا سائىق دەپتۇ. كىمۇ بۇ تۆگىنى يېتەپ كېتىپ قالغان ئادەم؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ئامىر ئىبنى ئەكۋە دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەرھەمۇللا، ئاللا ئۇ ئادەمگە رەھمەت قىلسۇن، دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ؟ ئەنە شۇ دۇئا قىپتۇ. يەنى چوڭ مۆتىبەر، كاتتا ئىنسانلار بولغان بولسا، مانا بىر جامائەتنىڭكى بېشى ياكى كاتتا ئالىم، ئۆلىما بولغان بولسا، ئاشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى ياخشى ئىش قىلغان بولسا، مۇشۇنداق دۇئا قىلىپ قويۇش كېرەك. مۇشۇنداق دۇئا قىلىش كېرەك. شۇڭا دېدى قومدىن بىر ئادەم، يا رەسۇلاللا، لەۋلا مەتتەئنا بىھى. بىزنى شۇ ئامىرنىڭكى ئاش شېئىرى بىلەن بىزنى مەنپەئەت ئالدۇرغان بولغان بولسا ئۇدى. ما گەپنى قىلىپ سىز توختىتىپ قويۇڭلار دەپتۇ. دەپ مۇشۇ گەپنىچۇ دەپتۇ. شۇڭا بىز ئەمدىكى مۇشۇ شېئىرنى ئوقۇپ، مۇشۇنداق بىر ۋەقە بولدى. ئەمدى بۇ ۋەقەنىڭ دېيىشىنىڭ ئۆزىدە تۆۋەنكى بولغان ۋەقە، تۆۋەندىكى سۆزنىڭ ئۆزى جەزمەن مەن ئۇنتۇلۇپ قالمىدىم. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاغزىدىن ئاڭلىدىم دەپ مانا ۋەقەنى دېۋاتىدۇ ئەمدى. ئەمدى بىز دەيدۇ، پەلەمما ساپەل قوم. قومنىڭ ئۆزى، يەنى مۇسۇلمان بىلەن يەھۇدىيلار ئىككىسى ئۇرۇشىمىز دەپ سەپ تۇتۇۋىدى. مانا ئۇرۇشتىلار، ئۇلار ئۇ يەھۇدىيلار بىلەن نېمە قىلىندى؟ ئۇرۇشتى. ئاشۇ بىر قانچە كۈن نېمە قىلغان، ئۇ يەردە ئۇ چاغدا ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن مۇھاسىرە ئېلىپ، ئاندىن كېيىن ئاخىرىچۇ، مەغلۇپ بولۇپ، ئۇندىن كېيىن تەسلىمچۇ بولغان ئۇلار، يەھۇدىيلار. شۇنىڭ بىلەن يېتىلدى ئامىرغا، مانا ئۆزىنىڭكى قىلىچىنىڭكى بىر تەرىپى ئامىرغىچۇ يەتتى. قانداق بولدى؟ يا قىلىچنىڭ ئۆزى، يا بېسىمۇ، يا ئۇچىمۇ بىر تېگىپ كېتىپتۇ، ئۆزى قىلىچنىڭ ئۆزى. ئۇ ئادەمگە تېگىپتۇ. بۇ يوتىغا بىر يەرگىمۇ، مۇشۇ ھېلىقى، تىزغا. بىر يەرگە تېگىپلا، يا تېغى ئۇچى تېگىپ كېتىپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇنىڭدىن ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتتى. مۇشۇ ۋەقە بولغانتى. ئەمدى ئۇلار كەچقۇرۇن قىلىۋىدى، يەنى مۇسۇلمانلار ئۇرۇشۇپ، شۇڭا ياقتىلار ئۇلار كۆپ ئوتۇنچە يېقىۋەتتى. ھەممە يەردە ئوت يېقىپ، مۇشۇنداق چىقىپ كەتتى. قىلغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ھازىھىن نار، نېمە ئوت بۇ؟ ئەلا ئەييى شەيئىن تۇقىدۇن، نېمىگە ئاساسەن، نېمە دەپ سىلەر ئوت ياقىسىلەر؟ دەپتۇ. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، ئەلا ھۇمۇرىن ئىنسىيەتىن. مەن ئىنسى، ئىنسان بىلەن ئارىلىشىپ ياشايدىغان، ئىنسانلار بىلەن ئۆتىدىغان ئېشەك بار. شۇ ئېشەكنىڭ گۆشىنى يەيمىز دەپ، مەن مۇشۇنداقچە ئوت يېقىۋاتىمىز دەپتۇ. ئەمدى ھۇمۇر ئىنسى، يەنە بىرسى ھۇمۇر ۋەھشىي دەپ ئىككى خىل بولىدۇ. ھۇمۇر ئىنسى دېگەن بىزنىڭكى ھازىر بېقىۋاتقان، مانا، ئۆيلىرىمىزدە بېقىۋاتقان، ئىشلىتىۋاتقان ئېشەك شۇ. يەنە بىر ھۇمۇر ۋەھشىي دەيدىغان بىر ھۇمۇر ۋەھشىي بار. بۇ ھۇمۇر ۋەھشىينىڭ ئۆزى، مانا، ئافرىقىدا ھېلىقى ئاق، قارا، مۇنداق سىزىقلىق نېمە بار، ئەنە، نېمە دەيدۇ ئەمدى؟ شۇ نەرسىلەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى ھۇمۇر ۋەھشىي دەيدۇ. بۇ ھالال. ئەمما ھۇمۇر ئىنسى دەۋاتقان، بىزنىڭكى بېقىۋاتقان، بىزنىڭ رايونلىرىمىزدا ۋە باشقا يەردە بولغان ئېشەكنىڭ ئۆزى، ئۆيدە باقىپ ئىشلىتىدىغان ئېشەكنىڭ ئۆزى ياۋايى ئەمەس. بۇ نەرسە نېمە ئۇ؟ ھارام. مۇشۇنى يەيمىز. مۇشۇنىڭغا ئاساسەن ئوت يېقىۋاتىدۇ بۇلار دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئەھرىقۇ ما فىھا ۋە كەسسىرۇھا دەپتۇ. سىلەر شۇ قازاننىڭ ئىچىدىكى، شۇ قازاننىڭ ئىچىدىكى نەرسىنىڭ ھەممىنى شۇ تۆكۈۋېتىڭلار ۋە ئۇ قازاننى سۇندۇرۇۋېتىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە تۆكۈۋېتىش، ھامان تۆكۈۋاتقۇزى بولمايدۇ. ئەمما سۇندۇرۇۋېتىش كەلگەن ۋاقتىدا، چۈنكى تېخى ئۇرۇش تۈگىمەي تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ساھابىلەر، مانا ئۆلىمالىرىمىز دېيىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام تېخى ئۇرۇش تۈگىمەي تۇرۇپ، يەھۇدىيدىن ئالغان ئولجىنىڭكى ئۆزىنى تەقسىم قىلماي تۇرۇپ، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەرمەي تۇرۇپ، تېخى ئۇ ئىشنى قىلغان. قىلغاندىكى شۇ ئېتىبار بىلەن بۇ بۇيرۇقنىڭ ئۆزىگە ئېغىر دەرىجىدە خىلاپلىق قىلغاندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا قارىتا ئۇنىڭ سۈيىنى تۆكۈش، شۇڭا قازان چېقىشنى شۇ بۇيرۇغان. ئىبرەت يۈزىسىدىن. دېگەندە دېدى بىر ئادەم، يا رەسۇلاللا، ئايا، بىز قازاننىڭ ئىچىدىكى سۇنى تۆكۈۋاتساق بولمامدۇ؟ ۋە ئۇ قازاننى يۇيۇپ ئىشلەتسەك بولمامدۇ؟ ئۇ قازان نېمە كېتىپتۇ؟ يۇيۇپ پاكىزلاپ قالساق بولمامدۇ؟ دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ئەۋە زاك، ئايا شۇنداق قىلساڭ بولامدا؟ ھە، ئۇنداق بولسا شۇنداق قىلىڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە بۇ گەپنىڭ ئۆزى بىر قانچە قېتىم بۇ ھەدىسنىڭ ئۆزى ئۆتكەن بولسىمۇ، لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغان. نېمە دەپ؟ يەرھەمۇللا. ئامىرغا مۇشۇنداق نېمە قىلسۇن؟ ئاللا رەھمەت قىلسۇن دەپ ئۆزى قىلماستىن بىۋاسىتە نېمە قىپتۇ ئەنە؟ ئا ئادەم بىۋاسىتە دۇئا قىپتۇ. دۇئا قىلسا شۇنداق نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كەلسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن بىر ئادەم بىر سەدىقىنى ئېلىپ كەلسە، بىر زاكاتنى ئېلىپ كېلىپتۇ. زاكاتنى ئېلىپ كېلىپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىنىڭ ئۆزىدە بۇلار دىننىڭ ئۆزىدە ئاجايىپ توغرا چۈشەنگەندىكىن بۇ ئىنسانلارنىڭ ئۆزى، بۇ ساھابىنىڭ ئۆزى، زاكاتنىڭ ئۆزى مەن بېرىدىغان بولغاندىكىن ئۆزۈم بېرىمەن دېمەستىن، زاكاتنىڭكى ئۆزىنى دۆلەت، ئىسلامىي دۆلەتنىڭكى رەئىسى بولغان ھەم ئەينى زاماندا پەيغەمبەر، ئۇنىڭكى ئىگىسى بولغان زاتنىڭكى ئۆزى كىمتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگىچە ئەكېلىدۇ. چۈنكى قۇرئانى كەرىمدە ۋەل ئامىلىنە ئەلەيھا بولغاندىكىن، سىلەر زاكاتنىڭكى ئۆزىنى قانداق قىلىڭلار؟ مانا ئاز زاكاتنىڭكى بېرىدىغان جاينىڭ ئۆزى، زاكاتنى ئىشلەۋاتقان، زاكاتنى يىغىمەن ۋە ھاكازا دەۋاتقان ئادەملەرگە نېمە قىلساڭ، شۇ زاكات بەرسەڭ بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەت نېمە دېگەن گەپ؟ زاكاتنى يىغىدۇ ۋە تەقسىم قىلىدۇ، سىز قىلمايسىز پۇل ئىگىلىرى. بايلار ئۆزىڭىز قىلمايسىز. بۇنى ئىسلامىي دۆلەت قىلىدۇ. ئىسلامىي دۆلەت مەخسۇس ئادەم تەشكىللەپ، بۇنى يىغىپ، ئاندىن كېيىن ئۇنى يىغقاندىن كېيىن خەزىنىگە ئەكىرىپ، ئۇنىڭ كېيىن بايلارنىڭ ئۆزىگە بېرىدىغان گەپ. يەنى مۇشۇنداق قىلىسىز دېگەن گەپ. بۇنىڭغا ئاساسەن بۇ ساھابىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدىكى ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتقان ئايەتنىڭ ئۆزى بۇنى چۈشىنىكلىك. شۇڭا ئۇلار مەن بەرمەن دەپ ئاپىرىپلا گەپ بىلىدۇ بولمىسا. لېكىن بۇلار قانداق قىلغان؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام رەئىس بولغاندىكىن، خەزىنىنىڭ ئىگىسى بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەكەلگەن. ئەكىرىپ مۇشۇنداق قىلىسى دەيدۇ ئادەتتە ئەمدى. ئەمدى بۇ ئىسلامىي دۆلەتنىڭ نېمىسى يوق؟ ئىسلامىي دۆلەت يوق ھازىرقىدەك. ئۇنداق بولۇپ قالغان بولسا، زاكاتنىڭ ئۆزىنى ئامال بار، بۇ ئادەم ئۆزى بەرمەي، ئۇنى ئاشۇنداق خەيرىيەت، زاكات يىغىدىغان ئاشۇنداق ئورۇنلارغا ئىشەنچلىك يەرگە بەرسۇن. ئەگەر ئۇنداق بىر تەشكىلات، ئۇنداق بىر نېمە، جەمئىيەت ئۇنداق بولمىغان بولسا، ئۇ چاغدا شۇ مەھەللىدىكى مانا چوڭ ئالىم، ئۆلىما مۇتتەقى ئادەمگىچۇ بەرسۇن. بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنى ئاندىكى غېرىب مىسكىن كىمۇ ئۇ يەرگە ئاپىرىپ بۇنى نېمە قىلىپ بەرسۇن، ئۇنى تارقىتىپ بەرسۇن. ئۇنداق قىلغان ۋاقتىدا جىق پايدىسى بار. نېمىشقا؟ ئا ئادەم ئانى بەرگەندىن كېيىن، ئا غېرىب مىسكىن قالغان كىشىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىگە تېخىمۇ، ئا ئادەم كاتتا ئالىم بەردى دەپ ئولتۇرۇپ، ئۇ ئادەمنىڭ نېمە بولغان گەپ؟ دىنىغا مايىل بولغان، تەقۋا، مۇتتەقى بولغان، ھىدايەت تاپىدىغان ئىشچۇ چىقىدۇ. بۇ نېمە؟ بۇ. ئەمما ھەممە ئادەم ئۆزىنىڭ بۇلۇڭ پۇچقاق بېرىۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ بۇ زاكاتنىڭ ئۆزى ئايادا مايدا موكىدەك ئاشتا ئايادا مايدا بېرىدىغان نەرسىمۇ بۇ؟ ئۇنداقچۇ ئەمەس. شۇڭا كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سەدىقىنى، زاكاتنى ئېلىپ كەلگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلىپ، اللهم صل على آل فلان. ئى ئاللا، ئالى پۇلانغا نېمە قىلسا، رەھمەت قىلسىلا، مەغپىرەت قىلسىلا، دەپ دۇئا قىلغانتى. يەنى كىم ئۇ؟ باشقا رىۋايەت ئۆزىدە ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفانىڭ ئاتىسىغا دۇئا قىلدى دەمدى. ئەبى ئەۋفانىڭ ئالىغا دۇئا، رەھمەت قىلسىلا دەپ دۇئا قىلدى. مۇشۇنداق چوققانتى. شۇنىڭ بىلەن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، مېنىڭ ئاتام، باشقا بىر ئادەم كەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ. ئەمدى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا مېنىڭ ئاتاممۇ يەنە بىر سەدىقىنى ئېلىپ كەلدى. كەلگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ شۇنداق دېدىكەن، اللهم صل على آل أبي أوفى دەپ دۇئاچۇ قىلىپ قويدى. مۇشۇ دۇئا قىلساق نېمە ئىكەن ئۇ؟ ئۆزى بىۋاسىتە دېمەستىن دۇئا قىلساقچۇ دۇرۇسكەن دەيدۇ. قەيس رىۋايەت قىلىنىدۇ. دېدى قەيس، ئاڭدىن مەن جەرىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى ماڭا مۇشۇ تۆۋەنكى گەپنى دېدى. نېمە دېدى؟ ئايا مېنى زىلخەلەسە دېگەن بۇتنىڭكى، كەبىنىڭكى ئۆزىدىن مېنى راھەتلەندۈرمەمسەن؟ دەپ شۇنداق دەپتۇ. أراح يريح دېگەن مېنى راھەتلەندۈرمەمسەن. شۇ ۋاقىت ئۆزىدە مەككە، بۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭ ئۆزىدە مېنىڭ ئىككى دانە كەبە باركەن. بىرسى رەسمىي كەبە بولغان مەككىنىڭ ئۆزىدىكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام سالغان بىر نېمە كەبە. بۇنىڭغا يانداپ ئاندىن كېيىن يەمەندە ئەبرەھە دەيدىغان ئاشۇنداق بىر تاجاۋۇزچى بىر قوشۇن، ئاشۇنداق بېسىۋالغان ئاشۇنداق بىر ئادەمنى چىققان زالىملار. چىقىش ئارقىلىق قاراپ باقسا، ئەرەبلەرنىڭ ھەممىسى ۋاي كەبە، كەبە دەپ ئاشۇنداق كېتىۋەرگەندىن كېيىن، شۇ يەردىكى ئىنسانلارنىڭكى ئۆزىنى بىزمۇ ما بىز كەبە ياساپ تۆت بۇرجەك ئۆيدىن بىرنى ياسىساق، شۇنىڭ بىلەن ئۇنىڭ ئىچىگە بۇتنى قويساق، ئانا قويغاندەك، بۇلار ئۆزى مايا كەلسۇن دەپ ئاپىرىپلا ئاندىن كېيىن بىر ئۆينى ياسايدۇ. ياسىغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئىنسان ئۇ يەرگە كەلگىلى ئۇنىمايدۇ. كەلگىلى ئۇنىمىغاندىن كېيىن ئاپىرىپ ئاندىن كېيىن ئەبرەھە ئاندىن كېيىن كەبىنى چېقىۋاتىمەن. ئانى چېقىۋاتساق ئاندىن كېيىن بۇ يەردىكى ئىنسانلارنىڭ ھەممىسى ئاندىن مانىڭ كېلىدۇ دەپ قىپتى. ئاللا تائالا ئاندىن كېيىن بۇنى نېمە قىلدى؟ ئۇنى ۋەيرانچىلىق قىلدى. بۇ زىلخەلەسە دەپ ئاتىلىدىكەن. بۇ زىلخەلەسە دېگەن بۇ يەنى بۇت، يەنى كەبىنىڭ ئۆزى بىر بۇتلاردۇر. نۇسب تىكلەنگەن بىر بۇتلاردۇركى، بىرلەر ئۇلار ئىبادەت قىلدى ئۇنىڭغا. ئاتىلىپتى ئۇ زىلخەلەسە دېگەن شۇ بۇتنىڭ ئۆزىنى كەبەتۇل يامانىيە، يەمەنلىكنىڭ كەبىسى دەپ ئاتىلىتتى. دېدىم مەن، شۇنداق دېگەندىكىن، دېدىم مەن، يا رەسۇلاللا، جەزمەن مەن بىر ئادەمكى، مەن تۇرالمايمەن، ئاتنىڭ ئۈستىدە تۇر مۇستەھكەم تۇرالمايدىغان ئادەممەن. ئاتنىڭ ئۈستىدە تۇرالمايمەن. قانداق قىلىپ مەن ئۇ يەرگە بارىمەن؟ دېسەم، شۇنىڭ بىلەن جاققىدە ئۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆكسۈمگە دەيدۇ. سەككە. سەككە دېگەن گەپ، يەنى تامغا گوپپۇت ئۇرغاندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەمنىڭ كۆكسىگە مۇشتەك، مۇشتنى ئەكىرىپ قولىنى ئاپىرىپ بىرلا ئۇرۇپتۇ دەيدۇ. مۇشۇنداق شۇ ئۇردى. ئۇرۇپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، اللهم ثبته واجعله هاديا مهديا دەپتۇ. ئى ئاللا، بۇ جەرىرنىڭكى ئۆزىنى مېنى نېمە قىلسا، قەلبىنى مۇستەھكەملىسىلە. ئۇنىڭكى ئۆزىنى ھىدايەت تاپقۇچى ۋە ھىدايەت تاپتۇرغۇچىچۇ قىلسىلا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دۇئا قىلدى. يەنى دۇئا قىلغان ئۆزى ماڭا قىلسا دېمەستىن، ئۆزى قېرىندىشى بولغان، ئىككىنچى ئادەمگىچۇ قىپتۇ. مۇشۇنداقچۇ قىپتۇ. دېدى جەرىر، شۇڭا ھاماقۇل دەپ چىقتىم مەن، 50 ئادەمنى بىلەن بىرلىكتە ئەھمەس قەبىلىسىدىن تەرەپ تاپقانكى، ئۇ مېنىڭ قومۇم ئىدى. ئەھمەس. ئەھمەس دېگەن ئۆزىنىڭكى قومىدىنكەن. شۇنىڭ بىلەن بەزى ۋاقىتتا دېدى سۇپيان، ئەمدى ما ھەدىسنى رىۋايەت قىلغان ۋاقىتتا بىر قاتار ئەمەس، بىر قانچە قاتار سۇپيان رىۋايەت قىلىدۇ. شۇڭا ماڭدىم مەن دەيدۇ، مېنىڭ قومۇمدىن بولغان بىر جامائەت بىلەن بىللە ماڭدىم. شۇنىڭ بىلەن مەن ئۇ نېمىگە، زىلخەلەسە دېگەن ئۇ ھېلىقى كەبىنىڭ قېشىغىچۇ كەلدىم. ئۇنى كۆيدۈردۈم دەيدۇ. بىز كۆيدۈرۈۋاتتۇق دەيدۇ. ھەممىنى چېقىپ، مۇشۇنداق چوقۇۋاتتۇق. شۇڭا ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلسەم، دېدى پەيغەمبەر، دېدىم مەن، يا رەسۇلاللا، ۋاللاھى ما ئەتەيتۇكە، مەن قەسەم ئاللاغا مەن سىلىگە كەلمىدىم، ھەتتاكى ئۇنى مېنى جەرەپ، ئەجرەپ، قاغجىراپ كەتكەن تۆگىگە ئوخشايدىغان ئاشۇنداق ھالەت قىلىپ قويدۇم مەن ئۇ كەبىنى. ھەممە ئوت يېقىپ، ئاشۇ، جەرەپ دەيدۇ، ھېلىقى تۆگىنىڭ ئۆزىگە بىر خىل كېسەل، چۈشىدىغان بىر كېسەل بار. تېرە كېسىلى ھەممىسى تېرىدەك ئاشۇ تۈكمۇ يوق، ئاشۇنداق بولۇپ كەلگەن كېسەل نېمە؟ جەرەپ. مانا ئاشۇنداق قىلىپ قويدۇم مەن ئۇ كەبىنىڭ ئۆزىنى ھەممىنى چېقىپ، ئاشۇ ئۇنىڭ ئۈستۈنلىرىدە بولغان يوپۇق بىر نەرسىلەرنى ھەممىنى ئوت قويۇپ، مۇشۇنداق قىلىۋەتتىم. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن ئەھمەس قەبىلىسىگە ۋە ئەھمەس قەبىلىسىنىڭ ئاتلىرىغىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلغانتى دەيدۇ ئەمدى. قاتادىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى قاتادە. ئاڭلىدىم مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. دېدى ئۇممۇ سۇلەيم، مېنىڭ ئاپام. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئەنەسۇن خادىمۇك. ئەنەس سېنىڭ خىزمەتچىلىرى دەپتۇ مانىدا. ئەمدى ما ھەدىسنىڭ ئۆزى قىسقا. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئۇممۇ سۇلەيم ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ ئاپىسى بولۇپ، ئاپىسىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كىرىپ، يا رەسۇلاللا، ما ئەنەس سېنىڭ خىزمەتلىرىنى قىلىۋاتىدۇ، مۇشۇنىڭغا بىر دۇئا قىلىپ قويغان بولسا ئىكەن دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ اللهم أكثر ماله وولده وبارك له فيما أعطيته دەپ دۇئا قىپتۇ. يا ئاللا، مېنىڭ ئەنەسنىڭكى مالىنى كۆپ قىلسىلا، بالىلىرىنىمۇ شۇ كۆپ قىلسىلا ۋە ئۇنىڭ ئۈچۈن سىلى بەرگەن نەرسىنىڭ ئۆزىنى بەرىكىتىنى بەرسىلە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دۇئا قىلغانتى دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە ئەمەس، مەن ئۆزىدىن قىلماستىن باشقا بىر ئادەمنىڭ ئۆزىگە مەن ئالاھىدە خاسلاشتۇرۇپ دۇئا قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا خىزمەت قىلىپ مۇشۇنداق قىلغاندىن كېيىن مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئاسىنىڭ بەرىكىتى بىلەن ئەنەس رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ بوپتىكەن. ئەنەس رەزىياللاھۇ تائالانىڭ 120 دانە بالىسى بوپتىكەن. 120 دانە. ئۇنىڭكى نەۋرىسى نەۋرىسى قىلىپ ھايات ۋاقتىدا 200 نەچچە، شۇنداق جىق بولۇپ كېتىپتىكەن. نەۋرە بىلەن قوشۇلۇپ. ئاشۇنداق بولۇپ كېتىپتىكەن. بۇ زاتنىڭكى بالىلىرى ئاشۇنداق بوپتىكەن. ئۇ زاتنىڭكى ماللىرى ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرىدا بىرسى كۇفىدە، بىرسى بەسرىدە، بىرسى شۇ مەدىنەدە ئاشۇنداق مال بولۇپ، شۇ پۇل ماللىرى، باغۋەنلىرى ئاشۇنداق بولۇپ كېتىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قىلغان ھېلىقى خورمىلىق باغنىڭ ئۆزىدىمۇ شۇ مېۋە-چېۋىنىڭكى ئۆزى بىر يىلدا ئىككى دانە، ئىككى قاتار چىقىدىغان بوپتىكەن. شۇنداق بەرىكىتىنى بېرىپتىكەن ئاللا تائالا. يەنى دېمەك، مۇشۇنداق دۇئا قىلسا نېمە ئىكەن؟ دۇرۇسكەن. يەنە بىر ئادەم، يەنە بىر ئادەمدىن قانداقكى بالا-ۋاقىلىرىنىڭ ئۆزىنى، مانا ھىدايەت، ياخشى ئادەم بولۇشقا دەپ، ئۇنىڭدىن باشقا دۇئا ئىجابەت، ياخشى ئادەم بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى پۇل مالنى ئوبدان، تېخىمۇ باي قىلىپ بەرسۇن، ئوبدان قىلىپ بەرسۇن، بەرىكەت بەرگەن ماللىرىنىڭ ئۆزى، مانا مۇشۇنداق بەرگەن، ئاللا تائالا بەرگەن ماللىرىنىڭ ئۆزى بەرىكەت بەرسۇن، دۇئا قىلسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. پۇل مالنىڭكى ئۆزى پۇل تاپسۇن، پۇلى جىق بولسۇن دەپ دۇئا قىلسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. بالا-ۋاقىلىرى جىق بولسۇن دەپ دۇئا قىلسا نېمە ئىكەن ئۇ؟ ئۇمۇ ياخشى بولىدىكەن. ھەرگىز پۇلنىڭكى جىق بولۇپ قېلىشى ئىسلام دىنىمىزدىكى ئاساسىي روھىيىتىگە نېمە ئەمەس، ئۇ زىت ئەمەس. زىت نەرسە نېمە؟ ئۇ پۇلنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدىكى تەرەققىياتى، ئىسلامنىڭكى گۈللىنىشى، مۇسۇلمانلارنىڭكى مۇستەقىللىقى، ئازادلىقى، قۇرئان ۋە ھەدىسنىڭكى تەرەققىياتى، كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىغا تارقىلىشى، ئوقۇلۇشى ئۈچۈن مانا ئىشلىتىلگەن يەر بولغان بولسا، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى. ئۇ زادى بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بولمىسا بولمايدىغان ھالەت شۇ كېرەكلىك. بولمايدىغان تەرىپى نېمە؟ ئۇ پۇلنىڭكى ئاپىرىپ ئۇنداق يەرگە ئىشلەتمەي، ئۇنىڭغا قارشى بولغان ئىسلامغا قارشى، مۇسۇلمانلارغا قارشى ئەخلاقىنى ۋە ئۇنىڭكى مانا، ئادەپ-ئەخلاقىنى بۇزۇۋاتىدىغان، بىر-بىرسىگە ئىتتىپاق، نىپاق، مۇشۇنداق مانا ھەر خىل جاھالەت، دىنى بولغان ئۆچمەننى تارقىتىدىغان بۇنداق يەر بولغان بولسا، ئۇ چاغدا ئۇ پۇلنى ئىشلەتسەكچۇ بولمايدۇ. بۇ نېمە؟ ئۇ زەرەر. ئۇچۇ بولمايدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنى ئوقۇۋاتىدۇ مەسچىتتە. بىر ئايەتنى ئوقۇۋاتقانلىقىنى ئاڭلىدى. ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاللا تائالا بۇ ئادەمگە رەھمەت قىلسۇن دەپ دۇئا قىپتۇ مانا. جەزمەن ئەسلەتتى ماڭا، جەزمەن ئەسلەتتى بۇ ئادەم مېنى پالان پالان ئايەتنىچۇ ماڭا نېمە قىلدى؟ ئەسلەتتى. مەن ئۇنى نېمە قىلىپ قالغانتىم؟ ئۇنتۇلۇپ قالغانتىم، چۈشۈرۈپ قويغانتىم بۇ ئايەتنى. مەن پالان پالان سۈرىدە مەن نېمە قىلىپ قويغان؟ چۈشۈرۈپ قويغان. بۇ نەرسە نېمە قىلدى ماڭا؟ بۇ نەرسە ئاڭا نەرسە ماڭا ئەسلىتىپ قويدى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ئايەتنىڭكى ئۆزىنى ھەر قانداق ۋاقىتتا نېمە قىلىپ قالمايدۇ؟ ئۇنتۇلۇپچۇ قالمايدۇ. نېمە قىلىپ قالمايدۇ؟ ئۇنتۇلۇپ قالمايدۇ. بۇ ئۇنتۇلماسنىڭ ئۆزى ئىنسانلارغا يەتكۈزۈشنىڭكى ئالدىدا قەتئىي نېمە قىلمايدۇ؟ ئۇنتۇلۇپ قېلىشچۇ يوق. نېمە قىلمايدۇ؟ ئۇنتۇلۇپ قالمايدۇ. ئۇنى يەتكۈزۈپ بولغاندىن كېيىن، ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن، ئەگەر ئۇنتۇلۇپ قالمىسا، ئاشۇنداق تۇرسا، ئىنسانلار خۇدا قىلىۋالىدىغان گەپ. ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن يەتكۈزۈپ بولغاندىن كېيىن، خەلققە يەتكۈزۈپ بولغاندىن كېيىن، ئۇنىڭكى ئۆزىنى ئۇنتۇلۇپ قېلىشى ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامدەك پەيغەمبەرگە نېمە ئۇ؟ لايىق. چۈنكى بىر ئىنسان ئۇ. ئەمما يەتكۈزۈشنىڭ ئالدىدا، مانا، جىبرىئىل ئەلەيھىسسالام ئاڭلىدى، ئاڭلىغاندىن كېيىن دەرھال ئىنسانلارغا يەتكۈزۈش قەتئىي دۇرۇس ئەمەس. ھېچقانداق ئۇنتۇلۇپ قالمايدۇ، ئاللا بۇنىڭ كاپالەت. ئەمما ئۇنى يەتكۈزۈپ بولغاندىن كېيىن ئىنسانلارغا تاراپ كەتتى. بۇ چاغدا بۇ ئىنسان بولۇش ئېتىبارىدا بۇ نېمە؟ دۇرۇس دەپ نېمە قىلىدۇ؟ ئۆلىمالىرىمىز بۇنىڭغىچۇ قارايدۇ. بۇنىڭغا قارىتا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ھېچقانداق بىر نەرسە ئۇنتۇلۇپ قالغان ياكى چۈشۈپ قالغان ياكى يەتكۈزمىگەن ھېچقانداق بىر نەرسە يوق. نېمە چۈشكەن بولسا، ئەينەن مانا ئىنسانىيەتكە ھەممىسىگە نېمە قىلغان، ئۇنى يەتكۈزگەن. ئەمدى ئىنسان بولۇش ئېتىبارىدىن ھازىر دېگىنىمىزدەك ئاشتاقچۇ ئۇنتۇلۇپ قالغان نېمىسىچۇ بار. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. شۇ ئېتىبار بىلەن شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام مانا يەتكۈزۈپ بولغاندىن كېيىن پالان سۈرىدە بارتى، بۇنى ماڭا نېمە قىلدى، بۇنى ئەسلىتىپ قويدى دېگەن گەپنىڭ ئۆزىنىڭ دۇرۇس بولۇشىچۇ شۇ. ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، تەقسىم قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئولجىنى، تەقسىم قىلغان بىر ئولجىنىڭ ئۆزىنى، بىر غەنىيمەتنى تەقسىم قىلغان ئىدى بىر كۈنى. شۇڭا دېدى بىر ئادەم، جەزمەن بۇ بىر تەقسىماتتۇركى، ھەر ئاينى بىر تەقسىماتتۇركى، بۇنىڭ بىلەن ئاللانىڭ رىزالىقى ئىرادە قىلىنماپتۇ. نېمە بۇ؟ ئۆزىنىڭ تۇغقىنىغا، يېقىن نەرسىگە ئۇنىڭغا بۇنىڭغا بېرىۋاتىدۇ. ئاللانىڭ رىزالىقىنى ئىرادە قىلماي بېرىۋاتىدۇ دەپ بىر ئەبلەخ مۇشتاقچۇ دەپتۇ. مۇنىڭ نەچچە قاتار ئۆتتى بۇ ھەدىسنىڭ ئۆزى. خاۋارىج. شۇڭا بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خەۋەر بەردىم. خەۋەر بەرسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئاچچىقى كېلىپ كەتتى. ھەتتاكى مېنىڭ كۆردۈم مەن ئاچچىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىدە كۆردۈم. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن گەپ، يەنى قۇرئانى كەرىمنىڭكى ئەينەن ئۆزىچۇ دۇنيادىكى سىمۋولىنىڭ ئەينى شۇ. قۇرئانى كەرىم دېگەن ئادالەت دېگەن گەپ. ئادالەتنىڭكى ئەينى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بۇنىڭغا ئۆتىدىغان، ئالدىن ئۆتىدىغان ھېچقانداق بىر مەخلۇقاتچۇ يوق بۇ تەرەپتىن. شۇڭا بۇنداق بولغاندىن كېيىن، بۇ ئېغىر دەرىجىدە ھاقارەت بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تەرىپىدە ناھايىتى ئاچچىقى كېلىپ كەتكەن گەپ. ئەمدى بۇنى كىم دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بۇ خاۋارىجلار. ھازىرقىدەك خاۋارىجلارنىڭ ئۆزى، ۋاي، مۇشۇنداق دېگەن ھەيران قالساق بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانى تارتىپ، ھەتتا مېنى ئۆلتۈرۈۋاتىدۇ دەپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېگەن ۋاقىتتا، ياق، بۇنى ئۆلتۈرمە. بۇنىڭكى پۇشتىدىن ياخشى ئادەم چىقىپ قېلىشى مۇمكىن دېگەن ھەدىسچۇ بار. بۇنى قارىتا شۇ ئۆلتۈرمىگەن. شۇ ۋاقىت ئۆزىدە دېگەندەك ئاشتاقچۇ چىققان. يەنى ھازىر خاۋارىجلار ئاشتاق ئۆزىنىڭ پۇشتى بولسىمۇ، پىكرى ئاشۇنىڭدە تۇغۇلۇپ ئاشتاق قىلغان بۇ خاۋارىجلار. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا رەھمەت قىلسۇن دەپ مۇنداق دۇئا قىپتۇ بىۋاسىتە. جەزمەن ئازار بېرىلدى مۇسا ئەلەيھىسسالامغا، مانىدىمۇ ناچىق ئازار بېرىلدى. بۇنى نەچچە قاتا دېدۇق. قۇرئانى كەرىمدە چوپ بار. قۇرئانى كەرىمدە مۇشۇ ئۈممەتلەرنىڭ، پەيغەمبەرلەرنىڭ ئىچىدە ئەڭ جىق تىلغا ئېلىنغان مۇسا ئەلەيھىسسالام. يەھۇدىيلارنىڭ گېپى بەك جىق تىلغا ئېلىنىدۇ. چۈنكى ئاللا تائالا يەھۇدىيلارغا مانا ئوخشىمىغان شەكىلدە ئاجايىپ ئىنئام قىلىقلىق. ئەمما بۇلار شۇنداق قىلىپ تۇرغانغا ئاساسەن، ئۇ ئاللانىڭ بۇيرۇقىغا مۇسا ئەلەيھىسسالامغا ئۇ بويسۇنماي ھەددىدىن زىيادە ھاقارەتلەپ مۇشتاقچۇ قىلىقلىق. ناھايىتى ئېغىر دەرىجىدە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، نېمە، مۇسا ئەلەيھىسسالام نېمە قىلغانتى؟ سەبرى قىلغانتى. مەنمۇ سەبرى قىلىمەن دەپ مۇشتاقچۇ قىلغانتى دەيدۇ. نېمە دېمەك؟ مانا مۇشۇنداق دۇئا قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.